ассалому алайкум бинандаҳои гиромӣ. нашри муфассали барномаи иттилооти ахборро мустақиман аз телевизиони Тоҷикистон манзуратон мегардонад. Дар студия бо шумо Саид Мукаррам Шарифзода ва Савсан Ғайурзода. субҳи имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо сафари корӣ ба ноҳияи Ховалинги вилояти Хатлон ташриф оварданд. Сокинони ноҳияи Ховалинг пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмонро бо самимияти афзун ва рӯҳияи болида истиқбол гирифтанд. субҳи имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо сафари корӣ ва ҷиҳати ифтитоҳи як қатор иншооти муҳим мулоқот бо сокинон ва шиносоӣ аз раванди корҳои созандагию бунёдкорӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ба ноҳияи Ховалинги вилояти Хатлон ташриф оварданд. сокинони сарбаланди ноҳияи Ховалинг пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмонро бо самимияти афзун ва рӯҳияи болида истиқбол гирифтанд. با جهانی مهر آمد شاهی ما بر خاولین، شیر مردی با صداقت پرصفا بر خاولین، مردمانی سرفرازی این مکانی فیضبار شکر دارند مقدمت را پیشوا بر خاولین. شاد کردی از حضورت روح سلطانی اویس، ای عزیز پیر و برنا مرحبا بر خاولین. مرحبا بر خاولینگی ما جناب، داردن در هر قدم کاری ثواب، سود بخشیدید به خلق و بر وطن، سود بخشیدید به خلق و بر وطن، همچون نوری آفتاب و ماهتاب، همچون نوری آفتاب و ماهتاب، مرحبا بر خاولینگی ما جناب، داردن در هر قدم کاری ثواب، مرحبا بر خاولینگی ما جناب، داردن در هر قدم کاری ثواب، مرحبا. ما را چی خوش است این روز، خوشبختیم و هم خوش روز، خوش آمدید پیشوای معظم ملت. شاد باشد عزیزان شاه مهمان آمدن، از مردم با کلام مرد میدان آمدن، شاه مهمان آمدن، شاه مهمان آمدن، شاه مهمان آمدن، شاه مهمان آمدن. با کدومی پیشوا شادمان گوی ما
بالا می کند. زرگر و بافنده و سازنده و صاحب دل است. تاجیکم با این بزرگی دست بالا می کند. پیشوا دانت مقدس، خاک و آب این زمین، مردمی مهنت قرین و ملتی سازنده را می شود احیا. هنرهایی که مال خلق اوست می کند روشن رهی این روز و هم آینده را. ناحیه خاولینگ دارای تاریخ بوی و رنگین بوده. در دوران استقلالیت دولتی با دستگیری و توجه پیوسته پرزیدنت مملکت رشد نموده. سیمای ناحیه در دایره آمادگی ها به استقبال 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان کلاً دیگرگون گردیده است. نخست در ناحیه خاولینگ اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دهه لاهوتی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 را مورد بهره برداری قرار دادند. آموزگاران و خوانندگان مکتب افتتاح این مؤسسه نو و زمانوی را تحفه ارزشمند اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان منعکس کردند. گزارش عبدالحمید نصیر. السلام، مرحبا ای رادمردی بهروبر، خوش آمدید. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خاولینگ نخست مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 را در دهه لاهوتی دهات لاهوتی ناحیه مورد بهره برداری قرار دادند.
مؤسسه مذکور در دایره اقدام‌های سازنده و پشتیبانی از سیاست بنیادکارانه پرزیدنت مملکت محترم امامعلی رحمان به استقبال جشن عمومی ملی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان موافق به طلبات زمان معاصر بنیاد کرده شده است. اثنای شناسایی رهبری دولت از شرایط این درگاه علم و معرفت اطلاع داده شد که مؤسسه تعلیمی از 13 صنفخانه عبارت بوده برای 920 خواننده در 2 بست پیش بینی گردیده است. پیشوای ملت محترم امامعلی رحمان با خوانندگان این درگاه علم و معرفت صحبت آزاد و صمیمی انجام داده ابراز داشتند که رهبریت عالی دولت و حکومت مملکت در سالهای استقلالیت دولت بهر فراهم آوردن شرایط مساعد تعلیمی برای نسل آینده ساز ملت تدبیرهای مؤثر را عملی نموده در این سمت نتیجه های نظررس به دست آمده است. نسل نورس را ضرور است که از این همه امکانات های فراهم آورده ثمرناک استفاده نموده علم های معاصر را از خود نمایند و برای پیشرفت تاجیکستان صاحب استقلال سهم ارزشمندی خود را گذارند. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 دهه لاهوتی از 2 آشیانه عبارت بوده در برابر صنفخانه‌های کامپیوتری، شیمیا، بیولوژی و فیزیک همچنین دارای تالار برهوای ورزشی با معاصرترین لوازمات مشق و تمرین و آب و تاب بدن برای خوانندگان، تالار با 200 جای نشست برای برگزاری چهاربینی‌های گوناگون مکتبی، محفل‌های فرهنگی و دیگر جماعت‌ها و آشخانه با 60 جای نشست میباشد. محترم جناب عالی، پیشوای معظم ملت، ما نسل نو صادق شما سالهای دراز آرزو میکردیم که صاحب چنین یک مکتب زیبا و تالار ورزشی باشیم. خوشبختانه این آرزوی ما محض توسط اقدام‌های نجیب و خیرتمندانه شما جامعه عمل پوشید. از این لحاظ ما جوانان در جواب با این همه غمخوری‌های پدرانه شما وعده می‌دهیم که دائما با ورزش مشغول شده و با بهای خوب بالا خوانیم و فردا نامبردار بلندگار این ملت بزرگ آریایی که محض شما آن را از سر نو صاحب دولت و صاحب تاج نموده باشیم. ما جوانان شکرانه از آن می‌نماییم که در چنین دولتی صاحب استقلال زندگی به سر میبریم. من در نمود ورزشی گوشتین ملی مشق و فعالیت می‌نمایم. ما آرزوی چنین تالاری ورزشی را داشتیم. حالا باشد با شرافت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم جناب عالی امامعلی رحمان رسیده‌ایم. من مینداری خود را از صمیم قلب به اساسگزار صلح و وحدت ملی میرسانم. کارهای ساختمانی مؤسسه تحصیلات میانه عمومی ماه سپتامبر سال 2018 آغاز گردیده در رفتی آن بیش از 90 نفر از متخصصان محلی با جای کار و معاش خوب تأمین بودند.
ما جوانان با احساس افتخار و شادی و فرح مینداری به واسطه خود و اهل دهه خرد لاهوتی را به شما اساسگزار صلح و وحدت پیشوای معظم ملت میرسانیم. ما جوانان وعده میدهیم که مکتب را با سری بلند تمام کرده به وطن خود صادقانه خدمت نماییم. با کمک و دستگیری حکومت جمهوری تاجیکستان بهر نسل نورس امروز در جماعت دهات لاهوتی ناحیه خاولینگ مکتب دعاشانه زمانوی مورد استفاده قرار داده شد. محض با تشبث خردمندانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت امروز نسل نورس این دهه صاحب چنین مکتب زمانوی گردید. جواباً به غمخواری سرور دولتمان ما خوانندگان این مؤسسه وعده می‌دهیم که مکتب را با بهای خوب و اعلی ختم نموده در پیشرفت ساحه‌های گوناگون مملکتمان سهم ارزنده خود را گذاریم. مکتب سببی حیات باشد، مکتب سببی نجات باشد، تا در دو جهان عزیز باشیم، با دانش و با تمیز باشیم. من مینداری خود را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت میرسانم که به ما چنین مکتب زیبای و زمانوی تحفه نموده است. مکتب کهنه دهه لاهوتی هنوز سالهای 70 عصر گذشته بنیاد گردیده برای 240 نفر خواننده پیش بینی گردیده بود، ولی در آن 426 نفر تحصیل می نمودند. مشکلات موجوده را به اینوبت گرفته با دستگیری حکومت مملکت و سهم شخصانی وطن دوست در یک دوره کوتاه مؤسسه نو و زمانوی ساخته به استفاده داده شد که مشکلات به پررگی رفع گردید و فرزندان دو دهه دهات لاهوتی ناحیه خاولینگ علم‌های معاصر را در سیمخانه‌های برهوای و مجهز با عیانیت‌های تعلیمی از خود می‌کنند. آموزگاران و خوانندگان این مؤسسه نوبنیاد از غمخوری‌های بی‌نظیر سرور مملکت اظهار منتداری نموده، ابراز داشتند که با فراهم گردیدن چنین شرایط معاصر در تعلیم و تربیت خوانندگان در روحیه وطن‌دوستی و خویشتن‌شناسی سهمی بیشتر خواهند گذاشت. من از غمخواری خیرتمندانه سرور دولت پیشوای معظم ملت محترم امام علی رحمان بسیار مینداریم. سالهایی بود که ما از نبودن مکتب خوبی زمانوی تنقیصی میکردیم. امروز با شرافت این شخصی ابرمرد بزرگ ما صاحب یک تعلیم خانه خوب زمانوی شدیم. اهل آموزگاران مؤسسه تحصیلات میانه رقم 4 دهه لاهوتی ناحیه خاولین از این غمخواری سرور دولت به نهایت منتظریم. آن چی داریم، آن غیرت، دانش، کوشش خود را با آن سفر برمی‌گیریم. شاگردان نسل آینده نورس را زمان را به وای رسانده، آینده بنیادکار زمان جمعیت نوی امروزه تاجیکستان عزیز ما شوند. بسیار منتظریم. ما آموزگاران جوان در دوره دستگیری پیشوای ملت کوشش به خرج میدیم که نسل نورس را با آموزش علم‌های دقیق تربیت نمود. سیمخانه تکنولوژی اطلاعاتی مکتب تحصیلات میانه عمومی رقم 4 ناحیه خاولینگ دهه لاهوتی که از جانب سرور دولت گشوده شد دارای 25 عدد کامپیوتر زمانوی بوده. خوانندگان امکان پیدا نمودند که فن تکنولوژی اطلاعاتی را از خود کنند. ما خوانندگان مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 ناحیه خاولینگ جماعت دهات لاهوتی مینداری خود را به اساسگزار صلح و وحدت پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان میرسانیم که در چنین مدت کوتاه با ما چنین مکتب نو و زمانوی ساخته به استفاده دادند و ما جوانان کوشش میکنیم که با دانش خوب و اعلی خوانده نامبردار همین وطن و همین ناحیه باشیم. آموزگاران و خوانندگان مکتب افتتاح این مؤسسه نو و زمانوی را تحفه ارزشمند اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان معنی داد کردند. به حق پشتی تو رحمت میفرستم، دعا از نام ملت میفرستم. سپر شد جان شیرین تو بر ما، تو را هر جا امانت میفرستم. به نامت ای برومندی به ناموس، کتابی پر ز حکمت میفرستم. به تاریخ تمدن آفرینش، تو را پاکیزه نن میفرستم. نبود آسان به دست آوردن دل، و دلداران بشارت میفرستم. زنامی ملتی آینده سازم، به عالم درس عبرت میفرستم. ندارم من طمع از خانه دوران، سخن به مزد مهنت میفرستم. خدایا هدیه ای تو بیگزند است، برا پیشوا به وحدت میفرستم. یک جان تشکر. صفی چند هستی؟ صفی یک
برادر چی میشه؟ دکتر؟ برای چی دکتر؟ برای چی دکتر؟ دکتر کسبی چه؟ خوب است. کسبی خوب است؟ احسن. عبدالحمید نظیر، خول محمدی دولت، بحریدین زویر، ناحیه خاولین. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар доираи сафари корӣ дар ноҳияи ховалинги вилояти хатлон дар деҳаи лоҳутӣ маркази хизматрасониро мавриди истифода қарор доданд. маркази хизматрасонии мазкур дар доираи эълон шудани солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ бунёд шуда, дар он барои духти сару либос, эҳёи ҳунарҳои мардумӣ ва дигар намуди хизматрасониҳо ба сокинон шароит фароҳам оварда шудааст. дар доираи сафари корӣ дар ноҳияи ховалинги вилояти хатлон асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар деҳаи лоҳутӣ ҷамоати деҳоти лоҳутӣ маркази хизматрасониро ки дар масоҳати 150 метри мураббаъ қомат афрохтааст мавриди истифода қарор доданд. ба пешвои миллат иттилоъ доданд ки бинои маркази хизматрасонӣ дар доираи эълон шудани солҳои 2019-2021 ҳамчун солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ аз ҷониби соҳибкорони маҳаллӣ бунёд шудааст. бино аз ду ошиёна иборат буда, дар он барои духти сару либос, эҳёи ҳунарҳои мардумӣ ва дигар намуди хизматрасониҳо ба сокинон шароит фароҳам оварда шудааст. дар ошиёнаи якуми бино толори намоиш ва фурӯши сару либос ва ҳунарҳои миллӣ, сартарошхона ва ошхона ҷойгир буда, дар қисмати дигари он либосҳои мактабӣ, тиббӣ, ҳарбӣ ва сару либоси миллӣ ба фурӯш гузошта шудааст. ошиёнаи дуюми маркази хизматрасонӣ аз коргоҳи дузандагӣ иборат мебошад. коргоҳи мазкур бо наздики 30 адад мошинаҳои дарздӯзӣ ва дигар дастгоҳҳои зарурӣ барои духти сару либос муҷаҳҳаз аст. дар коргоҳи дузандагӣ беш аз 30 нафар занону ҷавондухтарони маҳаллӣ бо ҷои кор ва маоши хуб таъмин гардиданд. эмомалӣ раҳмон сарвари тоҷикистон сасол зинда бошад. барои мо бачагон хуш омадед бобоҷон. асан. бисёр шудем ки дар деҳаи мо чунин як коргоҳи дузандагӣ мавриди истифода қарор гирифт ва мо имкон пайдо кардем ки фаъолияти худро дар чунин шароит идома диҳем. аз ҳамин сабаб миннатдории худро ба пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон баён мекунем. ман ҳамчун як ҷавондухтари даврони соҳиби истиқлол бисёр шудам ки дар доираи солҳои рушди деҳотӣ, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ дар деҳаи мо чунин як коргоҳи дузандагӣ сохта ба истифода дода шудааст. ин коргоҳ орзуи мо ҷавондухтарони деҳаи лоҳутӣ буд. ба таъкиди масъулин ба хотири қонеъ кардани талаботи мизоҷон то мавриди истифода қарор гирифтани ин марказ 10 нафар занону ҷавондухтарони деҳаи лоҳутӣ дар пойтахти мамлакат ба курсҳои кӯтоҳмуддати дузандагӣ ҷалб гардида нозукиҳои ин касбро омӯхтанд. бисёр хушбахтам ки курси кӯтоҳмуддати омӯзиширо бо сари баланд дар шаҳри Душанбе аз худ намудам ва аз нозукиҳои касби дузандагӣ огоҳ гардидам. акнун ман метавонам дар ин коргоҳи дузандагӣ ки бевосита бо дастгирии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон мавриди истифода қарор гирифт, кор кунам ва зиндагии худро пеш барам. зимни шиносоӣ бо шароити маркази хизматрасонӣ дар деҳаи лоҳутӣ ноҳияи ховалинг пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба сифати корҳои анҷомёфта баҳои баланд дода иқдоми соҳибкорро шоёни дастгирӣ хонданд ва аз занони соҳибкас даъват ба амал оварданд ки дар эҳёи ҳунарҳои мардумӣ ва ҷалби ҷавондухтарон ба касбомӯзӣ саҳми хешро гузоранд. дастгириҳои ҳамешагӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон нисбати соҳибкорон ва эълон шудани солҳои 2019-2021 ҳамчун солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ моро водор мекунад ки бо истифода аз имконотҳои мавҷуда иншоотҳои таъйиноташон гуногунро сохта ба истифода диҳем ва барои рушду пешрафти ватани маҳбубамон саҳм гузорем. дар оянда нақша дорем ки дар ин маркази хизматрасонӣ ҷойҳои нави корӣ таъсис диҳем. шумораи коргаронро асосан аз ҳисоби
زنها و جوان دختران محلی زیاد کنیم. بعد از افتتاح مرکز خدمترسانی در دهه لاهوتی ناحیه خوالینگ در همین جا اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با زنان هنرمند و چیره‌دست دهه لاهوتی صحبت صمیمی انجام داده آنها را به حفظ رسم و آیین و عنعنه‌های ملی هدایت نمودند. امروز همچنین در ناحیه خوالینگ اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیمارخانه منطقوی رقم 2 دهات لاهوتی را رسما افتتاح نمودند. گزارش خبرنگاران ما. 7 آگوست در دهه لاهوتی ناحیه خوالینگ همچنین اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیمارخانه منطقوی رقم 2 دهات لاهوتی را رسما افتتاح نمودند. انشاءات مذکور از 2 آشیانه و تخانه عبارت بوده کارهای ساختمانی در آن با مبلغ 1.2 میلیون سومانی از جانب صاحبکاران محلی به انجام رسانیده شده است. در رفت کارهای ساختمانی بیش از 20 نفر متخصصان و کارگران از حساب جوانان محله‌های اهالینشین دهات لاهوتی جلب گردیده با معاش خوب تامین بودند. طور اطلاع داده شد در تخانه بینای بیمارخانه منطقوی رقم 2 دهات لاهوتی تحلیلگاه، حجره فیزیوتراپیستی و حجره دندان پزشک جایگیر کرده شدند. در آشیانه یکم باشد اتاق‌های کاری، حجره‌های ختنه، معاینه اولتراسادایی، حجره برای تشخیص بیماری‌های زنانه و قیدگاه موجود می‌باشد. اینچنین حجره‌های طبی اویلوی، طبابت روزانه کلانسالان و کودکان با 13 کت خواب در آشیانه دوم بنا پیش‌بینی گردیده است. ما ساکنان ناحیه خوالینگ مینداری خود را به پیشوای معظم ملت میرسانیم که ما جوانان را دستگیری میکند و باعث فخر است که در چنان بیمارخانه نو و زمانوی کار و فعالیت میکنیم و کوشش میکنیم که در آینده به خلق و وطن خود خدمت نماییم. ضمن شناسایی پیشوای ملت محترم امامعلی رحمان تشبث صاحبکاران این دهه را شایسته تحسین خوانده از کارمندان ساحه طب دعوت نمودند که با استفاده از امکانیت‌های موجوده و شرایطی که در این بیمارخانه مهیا کرده شده است خدمت رسانی را به اهالی بهتر و خوبتر به راه مانند و در تامین سالمی جامعه سهم ارزنده خویش را گذارند. در ادامه سفر کاری به ناحیه خوالینگ اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای معموری جماعت دهات لاهوتی را به استفاده دادند. بینای نوی معموری جماعت دهات لاهوتی ناحیه خوالینگ با میز و کرسی و دیگر لوازمات ضروری تامین کرده شده. انشاءات مذکور دارای امکانات معاصر کار و فعالیت می باشد. در جماعت دهات لاهوتی ناحیه خوالینگ با اشتراک اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای معموری جماعت دهات لاهوتی مورد بهره برداری قرار گرفت. طور اطلاع داده شد بینای معموری جماعت دهات لاهوتی با مبلغ گذاری صاحبکاران محلی با طرح و ساخت زمانوی قامت افروخته است. لایحه ساختمان از طرف کارخانه واحد دولتی لایحه‌کش ناحیه خوالینگ پیشنهاد گردیده کارها به طریق حشر اجرا شده‌اند. بینای نوی معموری جماعت دهات لاهوتی ناحیه خوالینگ با استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد شده با میز و کرسی و دیگر لوازمات ضروری تامین کرده شده. انشاءات مذکور دارای امکانات معاصر کار و فعالیت میباشد. مورد به ذکر خاص است که انشاءات مذکور از 2 آشیانه عبارت است و شرایط خوبی کاری را به کارمندان جماعت دهات لاهوتی فراهم می‌آورد. در آشیانه یکم اتاق‌های کاری و در قبت دوم مجلسگاه با 50 جای نشست و دیگر انشاءات یاری رسان جایگیر کرده شده است. امروز همه ما و شما شاهد آنیم که نه اینکه در ناحیه خوالینگ بلکه در تمام کنج کنار جمهوری تاجیکستان آبادکاری و سازندگی رفته ایستاده است. این همه شرافت استقلالیت می باشد. ما باوری داریم که با مورد به استفاده دادن اداره معموری دهات لاهوتی خدمتش برای خلق دوچند می گردد. برای آبادی و زیبایی دیار خود سهم خود را می گذارند. پیشوای ملت محترم امامعلی رحمان اسنای بازدید از حجره‌های کاری به صفت کارهای ساختمانی بهای بلند داده برای باز هم بهتر و خوبتر به راه ماندن فعالیت و خدمت رسانی به ساکنان دستور و هدایت‌های مشخص دادند. بعد افتتاح بینای معموری جماعت دهات لاهوتی در ناحیه خوالینگ در همین جا اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به کودکان در این روز خرسندی تحفه‌های مالی و پولی از جمله سر و لباس، دوچرخه و دیگر اشیای لازمه تقدیم کرده شد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تشبث صاحبکاران محلی را شایسته تحسین خوانده از آنها دعوت به عمل آوردند که با استفاده از شرایط و امکانات در آبادی و پیشرفت وطن محبوب سهم خویش را گذارند. امروز در ناحیه خوالینگ اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم
امامعلی رحمان از نمایش محصولات کشاورزی دیدن نموده در دهه دارابی دهات جانبخت با جریان پرورش زراعت در کوپراتیو تجارتی سروش یک شناس شدند. در نمایشگاه کشاورزان ناحیه نمونه‌ها از محصولات گوناگون استحصالی را که از میدان‌های کشتزاری این منطقه دلفریبی دارای طبیعت ناتکرار دیار گردآوری شده است به معرض گذاشته بودند. امروز همچنین اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خاولینگ از نمایش محصولات کشاورزی دیدن نموده با جریان پرورش زراعت در کوپراتیو تجارتی سروشیک در دهه دارابی دهات جانبخت شناس شدند. در نمایشگاه محصولات کشاورزی نتیجه مهنت ساکنان، خواجگی‌های دهقانی و دیگر زحمتکشان ناحیه خاولینگ به طور گسترده معرفی کرده شد. صحرا کار میکنم زمین شدگار میکنم در صحرا کار میکنم زمین شدگار میکنم ای سحر تا سری شب خدمت یار میکنم خدمت یار میکنم خدمت یار میکنم فیضیم بار از من است گنجی بازار از من است شادی علی ایال ذوق دیدار از من است ذوق دیدار از من است ذوق دیدار از من است بانوی خانه منم گلی یگانه منم بانوی خانه منم گلی یگانه منم بکوچه جانی من برو جنان منم برو جانان منم برو جانان منم پیرو برنا مرد زن در عشقی وطن پیرو برنا مرد زن در عشقی وطن همه یک جای شویم جان با جانو تن بطن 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 سلامت باشید. سرانجام یک جان تشکر. ضمن بازدید پیشوای ملت محترم امامعلی رحمان از نمایشگاه ذکر شد که تامین امنیت یازقاوری یکی از 4 هدف استراتژی دولت و حکومت تاجیکستان محسوب یافته، سهم زحمتکشان ناحیه خاولینگ نیز در راه رسیدن به این هدف عالی نظررس می باشد. کشاورزی یکی از ساحه‌های کلیدی امنیت یازقاوری به شمار می رود. امسال کشاورزان ناحیه همه کوشش به خرج بردند که تمامی قیده‌های زمینی که در اختیار داشتند با پررگی و ثمرانک استفاده نمایند. در ناحیه این سال با کشت کارتوشک اهمیت ضروری داده شده. تامینات بازارهای داخلی و بیرونی مملکت با کارتوشک خودی تامین می‌گردد. در نمایشگاه کشاورزان ناحیه نمونه‌ها از محصولات گوناگون استحصالی را که از میدان‌های کشتزار این منطقه دلفریب و دارای طبیعت ناتکرار دیار گردآوری گردیده است به معرض گذاشتند. کشاورزان ناحیه خاولینگ در زمینه دستور و هدایت‌های سرور دولت در سمت استفاده پرثمر زمین در میدان 8161 هکتار کشت تیرماهی و بهاری را در اساس مصلحت متخصصان و انتخاب تخمی‌های بلندصفت انجام دادند که از این حساب حاصل دلخواه به دست آوردند. اثنای بازدید پرزیدنت مملکت محترم امامعلی رحمان از دسترنج کشاورزان ناحیه خاولینگ ذکر گردید که مهنتکشان ناحیه سال روان 751 تن کارتوشک، 146 تن سبزوات، 302 تن گوشت، 1709 تن شیر، 2.6 تن پیله،
زیاده از 7276 تن خوراک درشت چاروا به دست آوردند و جمع‌آوری حاصل فعلا نیز ادامه دارد. ناحیه خوالینگ با میوه‌های خوش‌طعم و لذیذ و عسل طبیعی از جهت اکولوژی تازه و طبابتیش نیز امروز هم در داخل و هم در خارج شهرت زیاد دارد. فعلا در ناحیه مساحت باغ‌ها به 3042 گکتار می‌رسد که از این 87 گکتارش تاکزار میباشد. باغ پروران ناحیه سال گذشته از 1603 گکتار میدان باغات حاصلده 6000 تن میوه استحصال و پیشنهاد ساکنان کردند. اهل زحمت ناحیه در زمینه تدبیرها در سمت استفاده پرثمر تل و تپه‌های حدود ناحیه همساله میدان باغات را وسیع می‌کنند و سال روان 137 گکتار باغ نو بنیاد کردند. هنگام بازدید سرور دولت محترم امام علی رحمان از دسترنج زنبور عسل پروران ذکر گردید که شماره اویله‌های زنبور عسل در ناحیه به 4143 عدد می‌رسد و همساله تا 60 تن عسل خوش‌صفت استحصال می‌گردد. سال روان زنبور عسل پروران 37 تن عسل به دست آوردند و نیت دارند که با گردآوری پوره محصولات این نشانداد را تا به 70 تن رسانند. امروز در نمایشگاه خواجگی جنگل به نام سید احمد کریموف محصولات‌های ساحه جنگل همه نمودش شروع پیشکشی تماشابینان گردانده است. گیاهای شفابخش از آن جمله تیار نمودن محصولات‌های صنعتی کشاورزی در نزد خواجگی تشکیل کرده شده است و معرض تماشا گذاشته شده است و غیر از این در خواجگی جنگل به نام سید احمد کریم ناحیه خوالینگ 200 اویل زنبور عسل است که امروز در نمایشگاه همه نمود محصولات زنبور پران رو پیشکشی تماشابینان گردانده است. طی سالهای اخیر به رشد ماهی پروری نیز در ناحیه خوالینگ توجه زیاد گردیده فعلا در 6 گکتار حوض پرورش ماهی‌های سزن، گلماهی و غیره به راه مانده شده است. پرزیدنت مملکت محترم امام علی رحمان ضمن شناسایی با نوع ماهی‌هایی که از جانب خواجگی دهقانی مهرنگار در نمایش به معرض گذاشته شده بود به مسئولین جهت باز هم ترقی دادن این ساحه و افزون نمودن استحصال محصولات ماهی دستور دادند. در نمایشگاه همچنین چاروای خوشزاد به معرض گذاشته شد و ذکر رفت که دوام 3 سال اخیر سرشمار چاروای کلان در ناحیه خوالینگ به 23390 و مال میده به 34298 سر برابر گردیده است. پیشوای ملت ضمن بازدید از گوشه چاروای خوشزاد در این نمایشگاه با توجه خاصه به پرورش چاروای خوشزاد خرد و کلان دستور دادند که سرشمار ذات‌های منفعت آور افزون و پرورش آن در ناحیه وسیع براه مانده شود. ضمن بازدید پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان از کооپراتیو تجارتی سروشیک ناحیه خوالینگ اطلاع داده شد که خواجگی سال 1994 در میدان 5 گکتار زمین تأسیس یافته فعلا دارای 21 گکتار زمین می باشد. از میدان عمومی زمین‌های کооپراتیو 10 گکتارش آبی، 9 گکتار للمی و 2 گکتار دیگر را چراگاه در بر میگیرد. زحمتکشان کооپراتیو تجارتی سروشیک ناحیه خوالینگ اصلا به زراعتکاری و باغ پروری مشغول بوده سال روان در میدان 5 گکتار کارتوشکا کش کردند که فعلا نشو و نمای خوب دارد و امید است که تا 300 سنتنری حاصل به دست آورده شود. سرور دولت محترم امام علی رحمان اثنای بازدید از رفت پرورش سبزوات گوناگون در این کооپراتیو جهت استفاده پرثمر زمین، کشت و پرورش زراعت با آب و اقلیم ناحیه موافق و انتخاب تخمی‌های سرحاصل به خواجگیداران دستور و مصلحت‌های سودمند دادند. ذکر گردید که مهنتکشان این کооپراتیو در کشت و پرورش دیگر نوع زراعت از جمله گندم، پیاز، زراعت‌های تکنیکی، پالیزی و باغ پروری نیز تجربه خوب دارند. در کооپراتیو زیاده از 10 نفر با جای کار تأمین می باشد. راهبر دولت ضمن بازدید از نمایشگاه کشاورزی و شناسایی با رفت کشت و پرورش سبزوات در کооپراتیو تجارتی سروشیک ناحیه خوالینگ مسئولین را جهت باز هم بالا بردن حجم استحصال محصولات کشاورزی و استفاده پرثمر و مقصدناک زمین‌های کارم وظیفه‌دار نمودند. امروز همچنین در دایره سفر کاری در ناحیه خوالینگ اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با برداشتن پرده باغ فرهنگی فراغتی ناحیه را که در حدود آن پایه‌های نشان و پرچم دولتی جایگیر می باشد مورد استفاده قرار دادند. اثنای شناسایی پیشوای ملت محترم امام علی رحمان به صفت کارهای ساختمانی در باغ فرهنگی فراغتی ناحیه بهای بلند داده قامت افروختن نشان و پرچم دولتی را در
маркази ноҳия барои баланд бардоштани ҳисси ифтихормандии насли ояндасози мамлакат иқдоми саривақтӣ арзёбӣ карданд. در جان و دل و دیده ها جای خوش آمدید محبوب همه خلق خدای خوش آمدید معمار ننگ و نام وطن فخر ملت بنیادگر صلح و صفای خوش آمدید خوش آمدید پیشوای معظم ملت. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар доираи сафари корӣ дар ноҳияи ховалинги вилояти хатлон ҳамчунин боғи фарҳанги фароғатии ноҳияро ки дар ҳудуди он пояҳои нишон ва парчами давлатӣ ҷойгир мебошад мавриди истифода қарор доданд. иншооти мазкур бо назардошти нақшаи меъморӣ дар масоҳати 235 гектар бо маблағгузории мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатӣ ва саҳми соҳибкорони ноҳия бо тарзи зебову замонавӣ бунёд карда шудааст. боиси ифтихору сарфарозӣ аст ки ба туфайли омодагиҳо ба ҷашни 30-солагии истиқлолияти давлати ҷумҳурии тоҷикистон ҳар гӯшаи диёрамон зебову обод мегардад. ҳамин зебогиҳо ҳамин ободиҳо дар ноҳияи ховалинг исботи гуфтаҳои болост. мо сокинони ноҳияи ховалинг аз ин раванди созандагиҳову ободониҳо дар ноҳияамон бисёр хушнуд гардида талош ба он меварзем ки бо ҳисси баланди ватандӯстӣ дар зебову обод кардани як гӯшаи ватани азизамон тоҷикистон саҳми арзанда гузорем. зеро сохтани ватан, обод кардани ватан ва ҳифзи ватан вазифаи муқаддаси ҳар як ватандор аст. ба таъкиди масъулин корҳои сохтмониро дар иншооти мазкур ҷамъияти савоми кушодаи спецтехника таи қариби 1 сол бо ҷалби беш аз 60 мутахассис ва сохтмончиёни маҳаллӣ ба анҷом расонидааст. тавре ба пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон иттилоъ доданд боғи фарҳанги фароғатӣ бо назардошти нишон ва парчами давлатӣ ба маблағи 1,5 миллион сомонӣ дар маркази ноҳияи ховалинг бунёд гардида баробари мавриди истифода қарор гирифтанаш ба ҳусни ноҳия зебогии дигареро зам намудааст. дар ин макони зебову обод пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон нишони давлатии ҷумҳурии тоҷикистонро ки бо баландии 24 метр қомат афрохтааст мавриди истифода қарор доданд. нишони давлатӣ бо назардошти эҳтиром ба муқаддасоти миллӣ ва арш гузоштан ба рамзҳои давлатӣ бунёд гардидааст. мо сокинони ноҳияи ховалинг бисёр хурсанд ҳастем ки бо талоши созандагии асосгузори сулҳу ваҳдати миллӣ муҳтарам президентамон эмомалӣ раҳмон дар маркази ноҳия як боғи зебои хушманзараеро бунёд карданд ки дар арафаи 30-солагии истиқлолияти ҷумҳурии тоҷикистон мавриди истифода қарор дода шуд. бинобар ин мо бо эҳсоси хурсандӣ миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ баён мекунем. мо аз ин тӯҳфаи сардори давлатамон рӯҳи илҳоми тоза гирифта дар зери сиёсати хиратмандонаи ӯ давлатамонро ва ноҳияамонро обод мекунем. президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон зимни боздид аз боғи мазкур дар шафати нишони давлатӣ парчами давлатии ҷумҳурии тоҷикистонро ки бо баландии 53 метр қомат афрохтааст ба истифода доданд. ба иттилои масъулин паҳнои парчами давлатӣ 7 ва дарозиаш ба 14 метр баробар аст. аснои шиносои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба сифати корҳои сохтмонӣ дар боғи фарҳанги фароғатии ноҳия баҳои баланд дода қомат афрохтани нишон ва парчами давлатиро дар маркази ноҳия барои баланд бардоштани ҳисси ифтихормандии насли ояндасози кишвар иқдоми саривақтӣ арзёбӣ карданд. زنده باشه وطن
با تاکید است که باغ فرهنگی فراغتی ناحیه خوالینگ با جایگیری پایه‌های نشان و پرچم دولتی با استقبال جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان ساخته مورد استفاده قرار داده شده است. امروز شادی ما ساکنان ناحیه خوالینگ را حد و کنار نیست، زیرا امروز با تشریف پیشوای ملت محترم امام علی رحمان در ناحیه‌مان چندین انشاءات‌های تعییناتش گوناگون ساخته به استفاده داده شدند. در این برابر با مورد استفاده قرار دادن انشاءات‌های حیاتاً مهم برای مردم این چنین حسن ناحیه‌مان باز زیباتر گردید. وقتی که طریق تلویزیون باغ‌های فرهنگی و فراغتی پایتخت عزیزمان شهر دوشنبه را می‌دیدیم، آرزو می‌کردیم که یک روز در ناحیه ما چنین مکان‌های زیبا برای استراحت ساخته شوند. شکر پیشوای ملت که این آرزوی ما در پی سیاست سازنده دولت و حکومت جمهوری عملی گشت. بسیار خرسند هستم. از تحت دل منتداری خود را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان می‌رسانم. در باغ مذکور به خاطر استراحت و فراغت ساکنان و مهمانان ناحیه 58 عدد چراغک‌های روشندهنده، یک عدد فواره، ایوان، 30 کرسی برای نشست استراحت کنندگان، 3 عدد تونل‌های با چراغک‌های رنگ مجهز گردانیده شده، اینچنین 500 عدد آبپوشک‌ها برای سبز و خرم گرداندن میدان انشاءات نصب کرده شده است. علاوه بر این با نظرداشت لایحه انشاءات در داخل باغ در مساحت 7.5 متر مربع راهروها ساخته شده، میدان 18,000 متر مربع سبز پوش کرده شده است. به خاطر زیبایی باغ اینچنین 200,000 گل‌های موسمی و 400 بیخ نهال‌های سایه‌افکن و آرایشی شینانیده شده است. شب نیز باغ مذکور زیبایی به خود خاص داشته ساکنان و مهمانان می‌توانند آزادانه در آن سیر و گشت نموده استراحت و فراغت نمایند، زیرا که باغ فرهنگی فراغتی در شفت مقامات اجرایی محلی حکومت دولتی به طور زمانوی بنیاد شده، امکانیت تامین نمودن فراغت ساکنان ناحیه را شبانگاه نیز دارد. با نظرداشت این باغ مذکور تحفه ارزنده به مناسبت جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان به ساکنان ناحیه خوالینگ میباشد. در مرکز ناحیه خوالینگ با اشتراک اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان میدانچه ورزشی مورد استفاده قرار داده شد. این انشاءات ورزشی در مرکز ناحیه برای بازی فوتبال پیش بینی گردیده دارای بهترین شرایط برای این نمود بازی می باشد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در مرکز ناحیه خوالینگ ولایت ختلان اینچنین میدانچه خردی ورزشی را که در مساحت 800 متر مربع بنیاد یافته است مورد استفاده قرار دادند. طور اطلاع داده شد انشاءات مذکور از جانب فدراسیون فوتبال تاجیکستان به افتخار جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان با جلب زیاده از 20 نفر ساختمانچیان محلی ساخته شده است. انشاءات ورزشی در مرکز ناحیه برای بازی فوتبال پیش بینی گردیده دارای بهترین شرایط برای این بازی می باشد. میدانچه‌های خرد فوتبال به خاطر تشکل طرز حیات سالم، عمومی گردیدن ورزش و پیش از همه دریافت چهره‌های نو در رشته فوتبال که در جمهوری تاجیکستان سال تا سال رشد کرده ایستاده است نقش بقایت مهم دارد. ما جوانان و ورزشگران ولایت ختلان از چنین یک تحفه ارزشمند پیشوای معظم ملت خیلی روح بلند گردیده کوشش میکنیم که جهت استوار نگاه داشتن سیاست امروزه پیشوای معظم ملت و در عمل تطبیق نمودن دستور و هدایت‌های رهبریت عالی سیاسی کشور تمام نیروی خود را روانه نماییم. میدانچه خردی بازی فوتبال در ناحیه خوالینگ با طرز زیبا و زمانوی و جوابگو به طلبات‌های ساختمانی بنیاد کرده شده، در آن 35 عدد تجهیزات خرد و بزرگ روشندهی نصب کرده شده است. علاوه بر این برای زیبایی گرد و اطراف انشاءات مذکور درختان آرایشی و سایه‌افکن و در مساحت 60 متر مربع گل‌های زیبای موسمی شینانیده شده است. ما بسیار خرسند هستیم که امروز در ناحیه خوالینگ میدانچه ورزشی ساخته به استفاده شده است. ما منتداری خود را به پیشوای معظم ملت محترم امام علی رحمان میرسانیم. ما وعده میدهیم که در آینده در ساحه فوتبال یکی از بازیگران خوب همین تاجیکستان شده نامبردار همین وطن عزیزمون گردیم. ضمن شناسایی با انشاءات مذکور پیشوای ملت محترم امام علی رحمان به صفت کارهای ساختمانی بهای بلند داده مورد استفاده قرار گرفتنش را برای نورسان و جوانان مرکز ناحیه خوالینگ بهترین تحفه ارزیابی کردند. رهبر دولت از نسل آینده ساز کشور و ورزشگران ناحیه دعوت به عمل آوردند که از چنین امکانات‌های فراهم آورده دولت و حکومت جمهوری تاجیکستان وسیع استفاده نمایند تا این نمود ورزش در جمهوری رشدی همه‌جانبه پیدا نماید.
در مرکز ناحیه خوالینگ با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون بینای نوی مرکز جوانان که با طرح خیلی زیبا ساخته شده است مورد بهره برداری قرار داده شد. افتتاح چنین بینای خوشتر و زمانوی در مرکز ناحیه خوالینگ مشکلات قبلی جوانان را رفع نموده برای فعالیت پرثمر آنها زمینه میگذارد. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون همچنین در مرکز ناحیه خوالینگ بینای نوی مرکز جوانان را که در مساحت عمومی 1200 متر مربع که با طرح خیلی زیبا ساخته شده است افتتاح نمودند. کارهای ساختمانی در انشاءات مذکور مهمه سال 2018 آغاز گردیده از جانب جمعیت دارای مسئولیت محدود قدرت ناحیه دنغره با صفت بلند و جوابگو به معیارهای معاصر و صنعت خاص معماری ملی به انجام رسانیده شدند. باعث خوشحالی و قناعتمندی است که در ناحیه خوالینگ چنین یک مرکز امید و آرزوها افتتاح یافت که ما جوانان ناحیه این را سالها بود انتظاری میکشیدیم. بنیاد هزاران انشاءات‌های مهم کشور این همه کفیل و دستگیرهای اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمون میباشد. این مرد سیاستمدار و عاقل، دوراندیش و جسور تمام نیروی جسمانی و عقلانی خیش را در راه به دست آوردن استقلالیت و صلح و وحدت به خرج داده است. پس ما جوانان را ضرور است که تاکیدهای همیشه سرور دولت را به یاد داریم که میگوید جوانان باید هوشیاری سیاسی را از دست ندهند زیرا آن فردای آینده تاجیکستان را درخشان میسازند. ما نسل جوان وطن در جواب و غمخوری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمون وعده می‌دهیم که خود را در روحیه وطنداری و وطن دوستی تربیت نموده صادقانه و عدالتانه با وطن عزیزمان تاجیکستان عزیز خدمت نماییم. پرزیدنت مملکت محترم امامعلی رحمون با کارهای انجام یافته بهای بلند داده برای مقصدناک استفاده نمودن انشاءات نوبنیاد به مسئولین دستور هدایت‌های سودمند دادند. بینای مذکور از 2 آشیانه و تخخانه عبارت بوده در قبط یکم آن بخش آموزش زبان‌های خارجی از جمله زبان روسی و انگلیسی، تکنولوژی اینفورماسیونی و مجلسگاه برای 50 جای نشست موجود میباشد. خیلی خرسندیم که ما در این بنا با آموزش کورس‌های کوتاه مدت از جمله تکنولوژی معاصر بهره‌ور می‌گردیم. جواباً به غمخواری‌های شما علم و تکنولوژی معاصر را از خود نموده در پیشرفت جامعه سهم مناسب خود را می‌گذاریم. شرایط فراهم گردیده در انشاءات نو در سمت جلب جوانان ناحیه و زبان آموزی از خود نمودن نازکی‌های تکنولوژی معاصر و برگزاری چاره‌بینی‌های گوناگون مساعدت فعال خواهد کرد. من حبیب‌الله شعباز آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 1 باشم. امروز بعد از کرده شدن بینای نوی مرکز جوانان در مرکز ناحیه خوالینگ جایهای نوی کاری تأسیس می‌یابد. در برابر این امکانیت‌های فراخ بهره جلب جوانان در سمت آموزش زبان‌های خارجی از جمله زبان انگلیسی، روسی فراهم آورده شده است. من همچون آموزگار جوان کوشش به خرج می‌دهم که به شاگردان زبان انگلیسی را آموزند، زیرا در شرایط کنونی دانستن 2 زبان را پیشوای معظم ملت تاکید کردند. بعد از سپارش‌های جناب عالی را به نوبت گرفته تمام کوشش خود را خرج می‌دهم که به شاگردان زبان انگلیسی را آموزانم. در آشیانه دومی بنا باشد اتاق‌های کاری، نقطه خدمت رسانی، بخش‌های آموزش هنرهای مردمی و کتابخانه مهیا می‌باشد. من داودова Назарбе دانشجوی سال اولی فاکولته فیلولوژی دانشگاه دولتی باختر و همچنین یکی از نوقلمان ناحیه خوالینگ میباشم. ما جوان دختران از دستگیری و غمخواری‌های پیشوای معظم ملت اظهار سپاس و مینه‌داری بیان می‌نماییم که با قدم‌های مبارک راهبریت عالی سیاسی کشور در ناحیه مرکز جوانان به استفاده داده شد. در برابر دیگر انشاءات تامیناتی اجتماعی و اقتصادی در ناحیه ما مرکز جوانان به استفاده داده شد که برای متحدسازی جوانان نقش بغایت بزرگ دارد. در مرکز آموزش کورس دوزندگی به راه مانده شده است که ما دانشجویان تا آغاز سال تحصیل در اینجا از نازکی‌های دوزندگی برخوردار می‌گردیم تا اینکه در روزگار خود ثمرناک استفاده بریم. جهانی سپاس به پیشوای ملت که برای ما چنین یک مرکز با شرایط مناسب به استفاده داده است. در تخخانه مرکز جوانان آشخانه، کاشانه حسن، سرتراشخانه، زرگری و دیگر نقطه‌های خدمت رسانی برای
راه مانده شده است. افتتاح چنین بینای خوشطرح و زمانوی در مرکز ناحیه خوالینگ مشکلات قبلی جوانان را رفع نموده برای فعالیت پرثمر آنها زمینه می‌گذارد. در مرکز نوبنیاد امکانیت‌های فراخ فراهم آورده شده است که شهادت غمخوری‌های پیوسته دولت و حکومت جمهوری تاجیکستان نسبت به جوانان میباشد. امروز ما جوانان خوشبخت از آن هستیم که در چنین فضای صلح و ثبات مرکزهای جوانان، دانشگاه و دانشکده‌ها، بناهای نو زمانوی و مؤسسه هایی که به تمام طلبات های امروزه جوابگو هستند ساخته به استفاده داده ایستادند که ما جوانان دوران صاحب استقلالی امروز خوشبخت از آن هستیم که در چنین فضا زندگی داریم، عمر به سر برده ایستاده ایم و همیشه سربلند و افتخارمند از آن هستیم که تحت سرپرستی پیشوای معظم ملت قرار داریم و همیشه این شخص ابرمرد ما را در راه رشد استراتژی های ملی، در راه ثباتکاری، تعلیم علم و معرفت، دانش آموزی، زبان آموزی روانه می سازند. پیشوای ملت محترم امامعلی رحمان از مسئولین دعوت به عمل آوردند که با استفاده از چنین شرایط خوب و ارزنده جوانان را در روحیه خودشناسی و خودآگاهی و وطن دوستی و خویشتن شناسی تربیت نمایند تا که آنها در آینده موقع سزاوار خود را در جامعه پیدا نموده در تحکیم ارکان دولتداری، استقلالیت دولتی و رشد و پیشرفت وطن عزیز سهم گذارند. خورشید نجمیدین، فردوسی بابونظر از ناحیه خوالینگ. در دوره سفر کاری به ناحیه خوالینگ اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از نمایشگاه هنرهای مردمی و سیاحی بازدید به عمل آوردند. خوالینگ که مرکزی سیاحی و یکی از گوشه‌های باستانی و زیبای طبیعت تاجیکستان است، بایگری‌های طبیعی و تاریخی و فرهنگی آن در نمایشگاه مذکور به طور وسیع معرفی گردید. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خوالینگ از نمایش هنرهای مردمی و سیاحی بازدید به عمل آوردند. در نمایشگاه گوشه امکانیت‌های سیاحی ناحیه خوالینگ خریطه خطسیر سیاحی آن بخشیده به سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی معرفی گردید. با پیشنهاد پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سالهای 2019-2021 اعلام گردیدن سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی امکان فراهم آورد که هنرهای مردمی در سراسر مملکت رشد نمایند. ما جوانان ناحیه خوالینگ این اقدام و تشبس‌های پیشوای ملت را همه‌جانبه دستگیری نموده کوشش به آن می‌نماییم که عنعنه‌های ملی را در عرصه جهان معرفی نماییم. اینچنین در نمایشگاه لایحه کنسپسیای رشد سیاحی ناحیه برای سالهای 2019-2025 از جمله اکوتوریسم در خوالینگ تهیه شده است که در آن معلومات عاید به موضع‌های تاریخی و طبیعت دلانگیز این ناحیه جای داده شده است. خوالینگ که مرکز سیاحی و یکی از گوشه‌های باستانی و زیبای طبیعت تاجیکستان است، بایگری‌های طبیعی و تاریخی و فرهنگی آن در نمایشگاه مذکور به طور وسیع معرفی گردید. در نوار یادی مردم یادگار ایستاده است. من مومینو و شیرما رهبر مرکز هنرهای مردمی ناحیه خوالینگ، چطوری که به همگان معلوم است امروز پیشوای معظم ملت به ناحیه ما تشریف آوردند. ما با عنوان هنرمند ناحیه خوالینگ با یک روح الهام تازه پیشوای معظم ملت را استقبال میگیریم. خوشبختانه سال 2019 سال 2021 نیز سال رشد دهات سیاحی و هنرهای مردمی اعلان گردید که ما سرشار خرسندی گردیدیم و امروز در نمایش محصول مهنت بانوان هنرمند مرکز هنرهای مردمی ناحیه خوالینگ می باشد که احیاگری هنرهای مردمی ناحیه خوالینگ می باشد که هنرهایی بودند که چندین سالها آنها رو به نیستی آورده بودند. با تشبس دستگیری محترم جناب عالی هنرهای قدیمه مردمی اثر نو احیا گردیدند و ما بانوان هنرمندی ناحیه خوالینگ حتی بانوان کهنسالی که در مرکز هنرهای مردمی ما فعالیت دارند سن آنها تا به 75 میرسد و بانوان جوان نیز در اینجا فعالیت دارد و آنها جوان دختران را به آموزش مرکز ما فرا گرفتند که در اینجا قریب در طول 3 ماه زیاده از 80 نفر جوان دختران در این مرکز فعالیت دارند.
مورد تذکر است که در ناحیه خوالین کسب هنرهای زیادی مردمی از قبیل زرگری، آهنگری، چرمگری، دوتارتراشی، طبق تراشی، قمچین بافی، نمد بافی، سبد بافی، رفیده دوزی، چکندوزی، زردوزی، جوراب بافی، قولین بافی احیا و گسترش یافته است که نمونه های محصول دسترنج مردمی آن در هر یک گوشه نمایشگاه به تماشا گذاشته شده بود. طول 36 سال است که با این هنری خود، با این چکندوزی خود سر کار دارم و صاحب شاگردان زیادی هستم که 26 تاش رو دختران و 20 تاش رو زنان خانشین تشکیل میکنند و چطوری میگویند که به هر یک مرد 40 هنر کم است، برای هر یک زن هم 40 هنر کم است. میخواهیم که هنرهای ما رو دختران هم از خود کرده از بین نروند، هنرهای بیبی ماما مادرای ما از بین نروند. در این چورابینی همچنین از جانب کدبانه‌های ناحیه دهان نوی نان‌های ملی از جمله چپاتی، فطیر، کلچه، قلمه، گردچه، آرزوق، چگلدک، طعام‌های ملی از قبیل اوماچ، شیرکدو، شکراب، قروتاب، شوله، شیربرنج با مهارت ناتکرار و هنری بالای ملی آماده و در این نمایشگاه پیشکش گردید. نمایشگاه را دستاوردهای هنرمندان چیره‌دست ناحیه مذکور جذاب و دیدنی‌باب گردانید که این روند شهادت از تاریخ قدیمی این گوشه زیبامنظر دیار را میداد. با اعلان گردیدن سالهای 2019-2021 همچون سال رشد دهات، سیاحی و هنرهای مردمی، ما جوانان دختران ناحیه بلندکوه خوالین از این اقدام پیشگرفته پیشوای ملت روی الهام تازه گرفته در برابر تحصیل هنرهای چلاندوزی، قراقدوزی و اینچنین پخت و پز طعام‌های ملی را از زن‌های هنرمند ناحیه می‌آموزیم و کوشش می‌نماییم که آن همه هنرهایی که از بین رفتند از سر نو آنها را احیا نماییم. پیشوای ملت محترم امام علی رحمان ضمن شناسایی به محصول آفریده های هنرمندان و مهارت کدبانوگی زنان و دختران ناحیه خوالین رفت آماده نمودن طعام های ملی و نانپزی بهای بلند داده جهت جلب توجه جوان دختران به آموزش هنرهای خاص ملی و ترغیب آنها در میان جامعه هدایت نمودند. خورشید نجمیدین، فردوسی بابا نظر از ناحیه خوالین. امروز همچنین اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بینای نو و زمانوی شعبه‌های جراحی و کودکانه بیمارخانه مرکزی ناحیه خوالینگ را مورد استفاده قرار دادند. با مورد استفاده قرار گرفتن شعبه‌های نو بیمارخانه مرکزی امکان تشخیص و طبابت و انجام عملیات گوناگون جراحی در داخل ناحیه پرره فراهم گردید. در ادامه سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بینای نو و زمانوی شعبه‌های جراحی و کودکانه بیمارخانه مرکزی ناحیه خوالینگ را مورد استفاده قرار دادند. بینای نوی تندرستی در ناحیه خوالینگ از دو آشیانه عبارت بوده دارای 40 کت خواب و حجره‌های مجهز با دستگاه‌های معاصر طبی میباشد. سرور دولت محترم امام علی رحمان از شعبه‌های جراحی و کودکانه بیمارخانه مرکزی ناحیه خوالینگ دیدن نموده با شرایط معاصر مهیا گردیده در آنها از نزدیک شناس شدند. اطلاع داده شد که کارهای ساختمانی در این انشاءات از جانب کوپراتیو استحصالی تجارتی نگین سلیمان انجام داده شده. در جریان کارهای ساختمانی 50 نفر ساکن محلی با جای کار و معاش خوب تامین بودند. دستگاه و تجهیزات شعبه‌های نوی بیمارخانه از کشورهای پیشرفته جهان خریداری گردیده از جانب متخصصان ساحه وصل و نصب کرده شدند. پرزیدنت مملکت محترم امام علی رحمان اسنای شناسایی با شرایط معاصر خدمترسانی در این بینای معاصر تندرستی که در دایره آمادگی‌ها به استقبال 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان ساخته شده است به طبیبان برای استفاده پرثمر از این امکانات مصلحت‌های مفید دادند. طور تاکید گردید با مورد استفاده قرار گرفتن شعبه‌های نوی بیمارخانه مرکزی امکان تشخیص و طبابت و انجام عملیات گوناگون جراحی در داخل ناحیه پرره فراهم گردید. زیرا قبلا نیازمندان و بیماران برای تشخیص و طبابت و گذرانیدن عملیات گوناگون جراحی به شهر کولاب و پایتخت مملکت شهر دوشنبه می رفتند که خرج زیادی مبلغ و وقت را طلب می کرد. من مینداری خود را شخصا از نام خودم و از نام کلی طبیبان ناحیه زیبا منظر خوالینگ با اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم جناب عالی میرسانم. من از دستگیری آن کس بودم که ما با چنین بیمارخانه نو و زمانوی رسیدیم.
محض دستگیری های آن کس بودند که من طبق کوتای پرزیدنتی رفته دانشگاه دولتی طبی تاجیکستان را ختم نمودم با موفقیت و آمده طول 9 سال می شود که به خلق و وطن خود خدمت صافدلانه و صادقانه کرده ایستادم. اکنون با مورد استفاده قرار گرفتن شعبه های نوی بیمارخانه مرکزی مشکل اهالی نزدیک 60,000 نفره ناحیه خاولینگ حل خود را پیدا نمود. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن صحبت صمیمی با کارمندان بیمارخانه مرکزی ناحیه خاولینگ افتتاح شعبه های نو را تحفه ارزشمند دولت و حکومت جمهوری تاجیکستان در دایره آمادگی ها به 30 سالگی استقلالیت دولتی معنی داد کرده جهت استفاده پرثمر از امکانات مهیا گردیده دستور و هدایت های سودمند دادند. راهبر دولت محترم امامعلی رحمان با طبیبان بیمارخانه مرکزی ناحیه خاولینگ 3 автомашин یاری تعجیلی تحفه نمودند. مساحت عمومی بینای شعبه های جراحی و کودکانه بیمارخانه مرکزی ناحیه خاولینگ نزدیک 1 گکتار را در بر گرفته اطراف انشاءات در دایره اقدام های سازنده سبز و خرم گردانیده شده است. همچنین در صحن بینا 2 ایوانچه زیبا ساخته مورد استفاده قرار گرفته است. در ادامه بازدید کاری از ناحیه خاولینگ اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای نوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در این ناحیه را افتتاح نمودند. پیشوای ملت محترم امامعلی رحمان با کارمندان حزب در ناحیه 1 عدد نقلیات سبکروی زمانوی تحفه نموده انشاءات را بار دیگر برای آنها تبریک و تهنیت گفتند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ادامه بازدید کاری از ناحیه خاولینگ بینای نوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در این ناحیه را افتتاح نمودند. بینای کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولینگ در اساس دستور و سپارش‌های بی‌واسطه سرور دولت محترم امامعلی رحمان در سمت آمادگی‌ها به استقبال 30 سالگی استقلالیت دولتی از جانب صاحبکاران وطنی در کوتاه‌ترین مهلت در مساحت 240 متر مربع با سطح و صفت بلند ساخته به استفاده داده شد. پیشوای ملت محترم امامعلی رحمان هنگام بازدید از بینای نو و شناسایی با شرایط معاصر کار و فعالیت در آن به اقدام صاحبکاران وطنی بهای ارزنده داده اقدام آنها را شایسته دستگیری و نمونه عبرت ارزیابی کردند. بینای خوشطرح و زمانوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولینگ با تمام تجهیزات کار و فعالیت از جمله تکنولوژی معاصر تامین می باشد و از 5 اتاق کاری و حجره‌های یاری رسان عبارت است. در رفت کارهای ساختمانی در انشاءات 44 نفر ساکن محلی با شغل و معاش خوب تامین بودند. انشاءات از 2 آشیانه عبارت بوده در قبط یکم آن مجلسگاه و اتاق کاری و در آشیانه دوم 4 اتاق کاری برای کارمندان جایگیر کرده شده است. به راهبر دولت اطلاع داده شد که اکثر کارمندان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولینگ را جوانان تشکیل می‌دهد و آنها از تکنولوژی و علم‌های معاصر به خوبی برخوردارند. با شرافت 28 سالگرد جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان در مرکز ناحیه برای ما کارمندان کمیته اجرایی حزب خلقی چنین یک بینای خوشتر و زمانه‌ای ساخته به استفاده داده شد که این برای ما کارمندان تحفه بی‌نظیر به حساب می‌رود. از این لحاظ من از نام خود و از نام کارمندان کمیته اجرایی حزب خلقی به رئیس معظم حزب خلقی و دیگر شخصانی که در ساخته به استفاده دادن این بنا سهم خود را گذاشتند دور خود را بیان می‌نمایم. در 3 شعبه کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولینگ جوانان لیاقتمند کار میکنند و آنها در ترغیب و تشویق سیاست سازنده دولت و حکومت تاجیکستان در این ناحیه پیوسته در تلاشند. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان پس از شناسایی پره با رفت کار و فعالیت و امکانات معاصر در بینای نوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولینگ به صفت کارهای انجام یافته بهای بلند داده کارمندان را به خدمت صادقانه و صافدلانه به نفع دولت و ملت تاجیک هدایت نمودند. در همین جا پیشوای ملت محترم امامعلی رحمان به کارمندان حزب در ناحیه خاولینگ حیات سبکروی زمانوی تحفه نموده انشاءات را بار دیگر برای آنها تبریک و تهنیت گفتند.
امروز پس از شناسایی با نتیجه زحمت اهلانه ساکنان ناحیه خوالینگ و افتتاح یک قطار انشاءات تعییناتی گوناگون، اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با فعالان و ساکنان ناحیه خوالینگ ملاقات صمیمی انجام دادند. سرور دولت محترم امامعلی رحمان برای بهتر گردانیدن نشاندهنده‌های رشد اقتصادی و اجتماعی ناحیه خوالینگ با راهبریت وزارت و اداره‌های داخلدار، مقامات اجرایی محلی، حاکمیت دولتی ولایت و ناحیه دستور و سپارش‌های مشخص دادند. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پس از شناسایی به نتیجه زحمت اهلانه ساکنان ناحیه و افتتاح یک قطار انشاءات تعییناتی گوناگون با فعالان و ساکنان ناحیه خوالینگ ملاقات صمیمی انجام دادند. در آغاز ملاقات پیشوای ملت محترم امامعلی رحمان ساکنان ناحیه را با فرارسی جشن فرخنده 28 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و افتتاح یک قطار انشاءات نو مأموری و خدمترسانی تبریک و تهنیت گفته ابراز داشتند که افتتاح انشاءات مهم در مرکز و دهات ناحیه نشانه از تطبیق عملی دستور و سپارش‌های راهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان میباشد. اظهار باوری کرده شد که ساکنان باننگ و ناموس ناحیه خوالینگ در آینده نیز در تطبیق سیاست سازنده و بنیادکارانه دولت و حکومت مملکت با نیروی تازه و غیرت دوچند اشتراک نموده برای استقبال سزاوار جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با حس بلند وطن دوستی زحمت میکشند. سرور دولت محترم امامعلی رحمان برای بهتر گرداندن نشاندادهای رشد اقتصادی و اجتماعی ناحیه خوالینگ بر راهبریت وزارت و اداره‌های داخلدار، مقامات اجرایی محلی، حاکمیت دولتی ولایت و ناحیه دستور و سپارش‌های مشخص دادند. ساکنان زحمتکارین ناحیه در ملاقات با پیشوای ملت محترم امامعلی رحمان اظهار داشتند که در دایره دستور و سپارش‌ها و توجه و دستگیری‌های پیوسته راهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان من بعد نیز بهر آبادی و پیشرفت بیشتر ناحیه زحمت می‌کشند. در ادامه سفر کاری به ناحیه خوالینگ اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مهمانخانه چیلچنان را که در مرکز ناحیه با طرح و نمای زیبا بنیاد یافته است مورد بهره برداری قرار دادند. مهمانخانه از 2 آشیانه عبارت بوده با 9 حجره در یک وقت امکان دارد تا 18 نفر را قبول نماید. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همچنین در مرکز ناحیه خوالینگ مهمانخانه چیلچنان را که با طرح و نمای زیبا بنیاد یافته است مورد بهره برداری قرار دادند. انشاءات مذکور در دوره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی از جانب صاحبکار محلی قیوم کریمو بنیاد شده است. بنای مهمانخانه با فراگیری انشاءات یاریرسان در مساحت 2 گکتار دامن افراخته در آن شرایط معاصر قبول و گسیل مهمانان فراهم میباشد. کارهای ساختمانی مهمانخانه ماه مارس سال روان آغاز گردیده در یک مدت کوتاه با صفت بلند انجام یافتند. در پرتو هدایت‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بخشیده به سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی و 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان اقدام گرفتیم که در مرکز ناحیه خوالینگ یک مهمانخانه با تمام شرایط‌های معاصر بنیاد نماییم. زیرا ناحیه خوالینگ یکی از منطقه‌های سیاحی کشور و حساب رفته فکر میکنیم که بنیاد این مهمانخانه در سال رشد سیاحی سری وقت میباشد. در رفت ساختمان 80 نفر با جای کار و معاش خوب تامین بودند. مهمانخانه از 2 آشیانه عبارت بوده با 9 حجره در یک وقت امکان دارد تا 18 نفر را قبول نماید. این انشاءات با طرح زمانوی و عنصرهای ملی آرا داده شده به مرکز شهرک حسن دیگر بخشیده است. برای استراحت و فراغت میزبان در نزد مهمانخانه ورزشگاه و 3 عدد صحبتگاه‌ها بنیاد شدند که اینفراساختور مجمع مذکور را تکمیل می‌دهند. پیشوای ملت اثنای شناسایی با شرایط مهمانخانه و صفت کارها بهای بلند داده تاکید نمودند که بنیاد چنین مهمانخانه ها باعث باز هم رشد یافتن ساحه سیاحی در مملکت می‌گردد. تمام صحن مهمانخانه چراغان بوده، نمای آن شبانگاه خیلی هم جالب و دیدنی به نظر می‌رسد.
фавораҳо ва дарахтони сояафкане ки дар саҳни меҳмонхона ва шафати он мавҷуданд низ ҷузъе аз зебогиҳои ин меҳмонхона мебошад. бо мавриди баҳрабардорӣ қарор гирифтани меҳмонхонаи чилчанор дар маркази ноҳияи Ховалинг 30 нафар бо ҷои кори доимӣ таъмин гардиданд. дар баробари утоқҳои истироҳатӣ ҳамчунин дар ин меҳмонхона дигар биноҳои ёрирасон аз қабили ошхона ва ҳаммом мавҷуд аст. роҳбари давлат зимни суҳбат бо кормандону масъулони меҳмонхона таъкид намуданд ки бояд ба мизоҷон хушмуомила бошанд ва одоби меҳмондории тоҷиконоро ба сайёҳони дохиливу хориҷие ки барои сайёҳат ба ин ҷо ташриф меоранд муаррифӣ созанд. соҳибкори маҳаллӣ Қаюм Каримов иқдом гирифт ки то ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар шафати ҳамин меҳмонхона як бинои иловагии 5 ошӯна бо 100 ҷойи хоб бунёд намояд. дар идомаи сафари корӣ ба ноҳияи Ховалинг ҳамчунин асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар маркази ноҳия амфитеатр ки барои 1000 ҷойи нишаст пешбинӣ шудааст мавриди истифода қарор доданд. иншооти мазкур дар масоҳати 4000 метри мураббаъ бунёд гардида он аз ҷониби соҳибкори маҳаллӣ Саймумин Юсупов бунёд шудааст. амфитеатр бо тарҳи зебову муосир бунёд гардида барои гузарондани чорабиниҳои фарҳангӣ имкони мусоидеро фароҳам кардааст. дар рафти корҳои сохтмонии иншооти мазкур ки моҳи марти соли 2019 оғоз гардида буд 30 нафар аз сокинони маҳаллӣ бо ҷойи кор таъмин гардиданд. аснои шиносои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба корҳои анҷомёфта баҳои баланд дода ифтитоҳи ин иншооти фарҳангиро муҳим ва саривақтӣ арзёбӣ карданд ва масъулинро ҷиҳати истифодаи пурсамар аз шароити дар он муҳайё гардида ва ташкили барномаҳои гуногуни фарҳангию фароғатӣ барои сокинон дастуру ҳидоятҳо доданд. барои ҳунармандон дар ин амфитеатри нав бунёд шароити мусоид фароҳам оварда шуда ҳамчунин 2 утоқи корӣ ва ивазнамоии либоси ҳунармандон низ дар он мавҷуд аст. атрофи ин иншооти фарҳангию фароғатӣ бо як завқи баланди зебоипарастӣ гулкорӣ карда шудааст. иншооти мазкур дар доираи корҳои созандагию бунёдкорӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон бунёд гардида тӯҳфаи арзандаи ба сокинони ноҳияи Ховалинг маҳсуб меёбад. имрӯзҳо дар ноҳияи Ховалинг аз ҷониби соҳибкорону шахсони ватандӯст баҳри ободии ин гӯшаи Тоҷикистони соҳиби истиқлол ва дар сатҳи баланд истиқбол намудани ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон раванди созандагиҳо вусъат дода мешавад. имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари корӣ ба ноҳияи Ховалинги вилояти Хатлон ҳамчунин маҷмӯаи варзиширо мавриди баҳрабардорӣ қарор додад. иншооти мазкур дар доираи тадбирҳои ободонию созандагӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар доираи иҷрои дастуру ҳидоятҳои пешвои миллат ҷиҳати тарғиби тарзи ҳаёти солим ва оммавигардонии варзиш байни ҷавонон аз ҷониби соҳибкори маҳаллӣ Зафар Сафаров дар як муддати кӯтоҳ ба сифати баланд сохта ба истифода дода шуд. ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ доданд ки дар маҷмӯаи мазкур дорои 3 майдончаи варзишӣ барои бозии футбол, волейбол, баскетбол ва ҳавзи шиноварӣ мебошад. корҳои сохтмонӣ дар ин иншооти варзишӣ 4 моҳ идома ёфта. дар рафти корҳои сохтмонӣ 20 нафар сокинони маҳаллӣ бо кор ҷалб шуда аз 1000 сомонӣ боло маош мегиранд. сарвари давлат зимни боздид аз ин маҷмӯа ба сифати корҳои анҷомдода баҳои баланд дода иқдоми ин соҳибкорро намунаи хуби ватандӯстӣ ва сам гузоштан дар ободии гӯшае аз ватан арзёбӣ намуданд. майдончаи бозии футбол 44 метр дарозӣ ва 22 метр паҳноӣ дошта дар он шароити мусоиди машғул шудан ба ин намуди варзиш мавҷуд аст. майдони варзишии баскетбол бошад бо дарозии 22 метр ва паҳноии 11 метр бунёд шуда бо таҷҳизоти зарурии варзишӣ муҷаҳҳаз гардонда шудааст. президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба масъулин дастур доданд ки дар оянда низ чунин тадбирҳоро бештар анҷом дода шароити мусоиди машғул шудан ба варзишро барои ҷавонони маҳаллӣ муҳайё намоянд. мавриди зикр аст ки тадбири мазкур дар татбиқи нақшачорабиниҳо бахшида ба солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ мусоидат намуда боиси боз ҳам такмил ёфтани инфрасохтори варзишӣ дар деҳот мегардад. атрофи майдончаҳо чароғон карда шуда имкони шабона машғул шудан ба намудҳои гуногуни варзиш низ мавҷуд мебошад. дар ин маҷмӯа ҳамчунин 2 ҳавзи болопӯшида мавҷуд аст ки яке барои калонсолон ва дигаре барои хурдсолон
پیش بینی شده است. راهبر دولت به فعالیت این دو حوض شناوری نیز آغاز رسمی بخشیده. حوض شناوری که برای کلانسالان پیش بینی شده است با درازی 25 و پهنایی 15 متر بنیاد شده، عمقش 1 متر و 80 سانتی متر را تشکیل می‌دهد. من بعد ساکنان امکان دارند که در چنین انشاءات معاصر به شناوری مشغول شده در برابر آموختن این نمود ورزش همچنین سالمی خود را برقرار نمایند. حوض شناوری کودکانه باشد با درازی 5 و عمقش 50 سانتی متر امکان مساعد را برای شناوری مشغول شدن کودکان و نورسان فراهم آورده است. پیشوای ملت ضمن شناسایی با شرایط این دو انشاءات تعیین نمودند که سالمی جامعه پیوسته در مد نظر راهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان قرار داشته، انشاءات مذکور در این سمت مساعدت فعال می‌نماید. در نزد مجموعه ورزشی همچنین از جانب این صاحبکار وطن دوست یک حمام زمانوی نیز بنیاد یافته است که در این روز از جانب پیشوای ملت محترم امامعلی رحمان افتتاح گردیده. حمام که دارای شرایط معاصر خدمت رسانی می باشد، امکان دارد در یک وقت 25 نفر را قبول نماید. کارهای ساختمانی در انشاءات مذکور ماه سپتامبر سال 2018 آغاز گردیده در رفت ساختمانی آن 10 نفر با معاش از 1000 تا 1500 سوم به کار جلب شده بودند. حمام در مساحت 1501 زمین بنیاد گردیده، عین زمان در این حمام ساکنان محلی با جای کار تامین کرده شدند. در حمام 10 حجره از جمله خزینه، اتاق استراحت کارمندان، 2 اتاق برای استراحت و فراغت مزاجان، اتاق عوض نمودن سر و لباس، 2 حجره برای شستشوی و 2 بخانه موجود است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با کارهای ساختمانی در این انشاءات خدمت رسانی بهای بلند دادند و برای سهم گذاشتن در آبادی این مکان به صاحبکار اظهار منتداری بیان نمودند. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар идомаи сафари корӣ дар ноҳияи ховалинг дар чорабинии фарҳангӣ таҳти унвони шоми ховалинг бахшида ба 28-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон иштирок ва суханронӣ намуданд. президенти ҷумҳурии тоҷикистон اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان
هموطنان عزیز، پیش از همه به همه شما حاضرین گرامی و تمام ساکنان مهمان نواز ناحیه خاورینگ برای دستگیری سیاست دولت و حکومت و عزم و تلاش وطن دوستانه‌تان به خاطر آبادی این گوشه بیشتاسای وطنمان اظهار سپاس و منتداری می‌نمایم. آرزومند آن هستم که در خاندان هر یک ساکن ناحیه فضای آرام و آسوده و فیض و برکت تامین باشد و همه اقدام و تشبس‌هایتان به خاطر پیشرفت کشور عزیزمان عملی گردد. ناحیه خاورینگ یکی از گوشه‌های خوشباد هوای تاجیکستان بوده. قلمروی آن در زمانهای خیلی قدیم با نام مونک معروف بوده است و این موضع از دوره‌های باستان با تاریخ پرغناوت و طبیعت دلفریب، مردم مهمان نواز و هنرمند، مردان با ننگ و ناموس و ادیبان و دانشمندانش شهرت داشته است. طبق معلومات تاریخی سرزمین خاورینگ در برابر قدیمترین مضافات آسیای مرکزی بودنش، اینچنین از جمله مرکزهای تجارتی و فرهنگی به حساب رفته. در عصرهای میانه شاهراه بزرگ ابریشم از حدود آن می‌گذشته است. باعث افتخار و سرفرازی مردم ناحیه خاورینگ است که در قلمرو دیار آنها موضعهای دلفریب و ناتکرار طبیعی، مکانهای تاریخی و مقبره و آرامگاه‌های بزرگان علم و عرفان گذشته امان موجودند. خاطر نشان می‌سازم که سالهای 70-82 عصر گذشته از جانب باستانشناسان چندین مسکن‌های زیست قدیمی از جمله باششگاه‌های لاهوتی، کلدره، خانه‌های سوادره و چشمه نگار حفریات شده. شماره زیادی اسباب و آلات آن دوره‌ها به دست آمده است. امروز سیاحان داخلی و خارجی از تماشای شکوه و شهامت چلچنار و چشمه‌های مصفا، قدم جای قهرمان خلق تاجیک واسع و آرامگاه شخصیت‌های معروف به مثل سلطان اویس، ایوبی انصاری و اولیای زوالک حلاوت برده. دایر به تاریخ دیرینه، رسم و آیین‌های باستانی و اجداد شرفمند و تمدن‌ساز خلقمان معلومات واقعی می‌گیرند. با کمال قناعتمندی اظهار می‌دارم که ساکنان زحمت‌خوار ناحیه خاورینگ طی دوران صاحب استقلالی نیز با تکیه به تجربه سازنده گذشتگان خویش با احساس بلندی وطن دوستی و افتخار از دولتداری ملی، کارهای سازندگی و آبادانی دیار کهن بنیاد و زیبا منظر خود را وسعت داده به دستاوردهای خیلی نظررس نایب گردیدند. محض همین زحمتی صافدلانه و وطن دوستانه شماست که ما حالا در این ورزشگاه نوبنیاد ناحیه جمع آمده با شکرگزاری از دوران صاحب استقلالی و دولت آرام و آسوده امان چاره‌بینی و ملاقات دوستانه برگزار می‌نماییم. همچنین محض کوشش پیوسته و حسی بلندی وطنداری شماست که امروز ناحیه و دهات آن نظر به چند سال پیش خیلی آباد و پیشرفته گردیده، سیمای خود را به کلی تغییر داده است. حکومت مملکت نیز تا امروز برای پیشرفت ناحیه خاورینگ و حل و فصل مشکلات آن همه تدبیرهای ضروری را عملی کرده ایستاده است و این روند را من بعد نیز
ادامه خواهد داد. تنها سالهای آخر در اساس دستور و سپارش‌های پرزیدنت مملکت ساختمان ده‌ها انشاءات تعیینات گوناگون از جمله کارخانه و کارگاه‌های صنعتی، مؤسسه‌های تعلیمی و فرهنگی، مرکزهای خدمت رسانی، بنیاد و تعمیر و تجدید راه‌ها و انفراستراکچور سیاحی با مهیا نمودن هزارها جایهای کاری به انجام رسانیده شدند. یعنی حکومت مملکت در قطار دیگر ناحیه‌های دوردست کوهستان برای ترقیات ناحیه خاولینگ و بهتر گردانیدن شرایط زندگی اهالی از همه ذخیره و امکانیت‌ها استفاده کرده ایستاده است. در این روند هر یک ساکن وطن دوست ناحیه را نیز ضرور است که یادگاری‌های تاریخی و طبیعت ناتکرار دیار خود را احتیاط و حفظ نمایند و در برابر این هرگز فراموش نسازد که گذشتگانمان به ما یادگاری‌های گرانبهای معماری و تاریخی، علمی و ادبی و فرهنگی را به میراث گذاشته ما را همیشه به دوست داشتن وطن، یعنی مرز و بوم اجدادی، وحدت و یگانگی، آبادکاری و سازندگی، علم و دانش آموزی و رعایت آداب و اخلاق حمیده هدایت کردند. حکومت مملکت تصمیم دارد که علاوه به عملی گردانیدن چاره‌ها در سمت رشد ناحیه من بعد در زمینه موضع‌های طبیعی و تاریخی، یادگارهای نادر و طبیعت زیبای این دیار بر رشد سیاحی توجه مخصوص ظاهر نموده برای بنیاد انفراستراکچور ضروری و در این اساس جلب هرچی بیشتر سیاحان داخلی و خارجی تدبیرهای مؤثر اندیشد. باور دارم که ساکنان با ننگ و ناموس ناحیه خاولینگ در آینده نیز در روند سیاست سازنده و بنیادکارانه دولت و حکومت کشور با نیروی تازه و غیرت دوچند شرکت ورزیده برای استقبال سزاوار جشن 30 سالگی استقلالیت دولتی امان دوچند زحمت میکشند. با استفاده از فرصت مناسب همه شما حاضرین ارجمند و تمام ساکنان ناحیه خاولینگ را به افتخار سالگرد 28م استقلالیت و آزادی وطن عزیزمان صمیمانه تبریک گفته به هر یک شما خانه آباد، اقبال بلند و برار و موفقیت آرزومندم. همیشه سر بلند و کامیاب باشید همیاران عزیز. барномаи рангини фарҳангӣ дар варзишгоҳи марказии ноҳияи ховалинг бо иштироки зиёда аз 10 000 нафар сокинони сарбаланду меҳандӯсти ноҳия баргузор гардид. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон зимни суханронӣ дар ин чорабинии фарҳангӣ нахуст миннатдории давлату ҳукумати ҷумҳурии тоҷикистонро барои тамоми мардуми меҳнатдӯсту сарбаланди ноҳияи ховалинг барои пуштибонӣ аз сиёсати созандаи роҳбарияти олии мамлакат баён доштанд. таъкид гардид ки бо заҳмати пайвастаи сокинон аз ҷумла соҳибкорони бо нангу номуси диёр маркази ноҳияи ховалинг дар даврони истиқлолияти давлатӣ ба маротиб ободу зебо гардидааст. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон ифтитоҳи иншооти нави хидмативу маишӣ ва варзишиву фарҳангиро ки дар доираи омодагиҳо ба 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ва солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ сурат гирифтанд, намунаи ибратбахш аз талошҳои сокинони ин ноҳияи мамлакат арзёбӣ карданд. сокинони ноҳияи ховалинг аз чорабинии фарҳангии шоми ховалинг ки бо пешниҳоди суруду таронаҳои дилнишин дар васфи ватан ва ҳифзи дастовардҳои истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон идома кард, ҷаҳони маънавии худро ғанӣ гардонида дар фазои сулҳу оромии диёр бо ҳам шодию хурсандӣ намуданд. امروز پس از شناسایی با نتیجه زحمت اهلانه ساکنان ناحیه خاولینگ و افتتاح یک قطار انشاءات تعیینات گوناگون، اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با فعالان و ساکنان ناحیه خاولینگ ملاقات صمیمی انجام دادند.
سرور دولت محترم امامعلی رحمان برای بهتر گردانیدن نشاندهنده‌های رشد اقتصادی و اجتماعی ناحیه خوالینگ به رهبریت وزارت و اداره‌های دخلدار، مقامات اجرایی محلی، حاکمیت دولتی ولایت و ناحیه دستور و سپارش‌های مشخص دادند. سلام هموطنان عزیز، قبل از همه به خرد و بزرگ ناحیه خوالینگ و به هر یک شما حاضرین گرامی برای پذیرایی صمیمی رهبر دولت عرض سپاس کردم. به خاندان همه ساکنان ناحیه فیض و برکت و روزگاری آباد و آسوده آرزو می نمایم. امروز ما با نتیجه های زحمتی اعلانه ساکنان ناحیه شناس شدیم و اعتماد حاصل کردیم که طی سالهای آخر رشد اجتماعی و اقتصادی ناحیه خوالینگ و دهات آن وسعت تازه گرفته، شرایط زندگی مردم آن خیلی بهتر و سیمای ناحیه زمانوی و زیبا گردیده است. امروز بعضا کوچه‌ها از خود جماعت دهات لاهوتی من تا مرکز ناحیه دیدن کردم، خیلی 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 تغییرات است. انا همین هم هست. اگر ما سرجم باشیم، اهل سرجم باشیم، با صبر و تحمل باشیم، دست همدیگر را گیریم، نه اینکه ناحیه خوالینگ تاجیکستان به گلستان مبادل میگردانیم. من سپارش دادم که کسالخانه حاضره ناحیه رو تعمیر و ترمیم کنند. پرابلم ساحه تندرستی ناحیه پورا که حل و فصل میگردد. این بسیار کاری ثواب. مردم سرسام نمی شود، سرگردان نمی شود. هر یک مریض امکانیتی به شهر کلاب و دوشنبه و باختر رفتن را ندارد. ما شرایط را در خود همینجا مهیا کردن آماده کار است که مردم ما اذیت نکشد. من از ناحیه واسه به شما راه آوردم، راهی زمانوی از ناحیه دنغره تا ناحیه خوالینگ امروز پره راه به استفاده داده شد. 86 کیلومتر راه به دوشنبه نزدیک گشت. این زیاده از یک ساعت راه وقت گوین رفت آمد، مال و محصول بردن، تجارت. از همه یک چیزی مهمش که مهمانخانه ساختن در کار، چون که آمده رفتی سیاحان و تماشابینان به نهایت ده چند زیاد بشود. به نهایت ناحیه خوالینگ یکی از ناحیه‌های کهن‌ترین قدیم‌ترین خلق تاجیک به شمار می‌رود. از همین جا ما حالا آموخته ایستادیم، با 40 دختران گذشتن، همگی 10-12 کیلومتر راه ساختن در کار. از همین مسیری که راه شده است، اگر این وای کنیم یک مسیری سیاحی دیگر با 40 دختران می شود. یعنی راه دیگر وای است. این میدونه چقدر خودی سیاحان داخلی، مردم خودی داخلی جمهوری تاجیکستان آرزوی هوس از 40 دختران دیدن را دارند. ما ماه سپتامبر راهی شهر کلاب مومن‌آباد 26 کیلومتر را شروع میکنیم. من باوری کامل دارم که با سطح درجه عالی ما تا 30 سالگی به استفاده میتیم. راهی بالجوان سری خاصار ساخته شده ایستاده است. در دنیا کار نمیشدگی نیست، فقط ذوق داشتن مونده کار. ذوق داشتن مونده کار، حسی بلندی ملی داشتن مونده کار، وطن امون دوست داشتن مونده کار، صدقاً کار کنیم. فقط یک فکری خودمون نکنیم، فکر آینده نسل‌های فرزندا و نبیره و ابیروی خودمون کنیم. بی فکری ملت و آبروی دولت تاجیکان کرده کار و زحمت کنیم، همش میشه. ناحیه خوالینگ یکی از منطقه‌های خوشباد هوای مملکت و دارای امکانیت‌های فراوان استحصالی بوده. مردم زحمت قرینی آن با استفاده از شرایط مساعد اقلیم و ذخیره‌های بای طبیعی برای بهتر گردانیدن سطح و صفت زندگی، پیشرفت دیار و کشور خویش سهمی وطندوستانه خود را گذاشته ایستادند. تمام ساکنان کشور هر روز شاهد به استفاده دادن انشاءات مختلف اقتصادی و اجتماعی هستند و درک کردند که حالا روند آبادانی و سازندگی در سراسر مملکت با یک جبهه بزرگ
تبدیل یافته است و مردمی با ننگ و ناموس ما به خاطر آباد و زیبا گردانیدن دیار خود صافدلانه زحمت کشیده ایستادند. بنیاد کارگاه و کارخانه‌های نو استحصالی، بناهای خوشتر اجتماعی یعنی مؤسسه‌های تعلیمی و طبی، راه و پل‌های نو، تعمیر و برقرارسازی انشاءات موجوده و فعالیت منظم مؤسسه‌های خدمت‌رسانی در تمام کشور از جمله ناحیه خاورین دلیل روشن سال تا سال آباد و پیشرفته گردیدن سرزمین بیشتازهایمان میباشد. با استفاده از فرصت به همه مردم سربلند ناحیه خاورین که در برابر ساکنان دیگر شهر و ناحیه‌های کشور برای آبادانی وطن اجدادی خود با حس بلند مسئولیت و افتخار وطنداری زحمت میکشند، منتداری صمیمی بیان مینمایند. سلامت باشید. صاحبکارانی که سهمگذار بیشتر بودند، مبلغ‌زاری کردند، بنیاد کردند در بنیاد راه‌ها، پل‌ها، دیگر انشاءات اجتماعی، این حسنов عبدالله، سفرов ظفر، مامدov علی خان، نه دوستان عزیز، بیشتر از همه حصه‌گذار، مبلغ‌زار از حساب درآمدهای خودشان برای انشاءاتی که تا امروز ما در مرکز ناحیه و جماعت دیهات لاهوتی و دیگر گوشه اهالی نشین ناحیه خاورین به استفاده داده و ساختمانشان رفته ایستادند، من همین شخصیت ها هستم. ما از نام خود، از نام حکومت جمهوری تاجیکستان، از نام مردم ناحیه خاورین با این کسا یک جهان تشکر و منتداری بیان میکنیم. برای کاری ثواب، کاری خیر، اولاد با اولاد هفت پشتتان دائما دعای نیک میکنند. امروز دیه خاورین که مرکز ماموری ناحیه خاورین محسوب می‌یابد با یکی از موضوعهای اهالی نشین از لحاظ اجتماعی و فرهنگی مهم تبدیل یافته، رشد اقتصادی و افزایش شماره اهالی آن طرف وسعت گرفته ایستاده است. با در نظر داشت این روند 8 ایول سال جاری حکومت جمهوری تاجیکستان قرار قبول کرد که طبق آن به دیه خاورین مقام شهرک داده شد، یعنی شهرک خاورین. طبق معلومات به استقبال ارزنده جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه خاورین ساختمان زیاده از 330 انشاءات و بناهای اجتماعی و خدمت‌رسانی، کارخانه و کارگاه‌های بافندگی و دوزندگی و کارکرد محصولات کشاورزی به نقشه گرفته شده است و کارهای آبادانی و بنیادکاری روز به روز وسعت یافته ایستادند. تا امروز از جانب صاحبکاران محلی بنیاد از نوسازی 110 مؤسسه و انشاءات خدمت‌رسانی به اتمام رسیده 51 کیلومتر راه‌های محلی تعمیر گردیدند و در مسافه 4 کیلومتر کارهای ساحل مستحکم‌کاری به انجام رسانیده شدند. اینچنین 15 خانه استقامتی برای 15 عائله بنیاد و برای 15 نفر قطعه زمین جدا کرده شده است. 6 مؤسسه تعلیمی برای 2300 نفر خواننده، 12 صنفخانه علاوگی با 240 جای نشست، 5 مرکز سلامتی، 5 میمانخانه، 18 مرکز خدمت‌رسانی و سودا، 2 میمانخانه دارای 170 کت، باغ فرهنگ و فراغت و گلگشت زمانوی با میدان پرچم و نشانی دولتی در مرکز ناحیه، امفی‌تئاتر و 1000 جای نشست، 2 بنای ماموری جماعت دیهات، 4 کارگاه دوزندگی با 100 عدد دستگاه، 3 کارگاه کشوراری، 10 ورزشگاه خرد، تالار ورزش و میدانچه بازی کودکان، چندین تولدخانه و داروخانه، کتابخانه و آشخانه، حمام و سرتراشخانه و دیگر انشاءات اجتماعی و خدمت‌رسانی ساخته و استفاده داده شده است. علاوه بر این فرودگاه ناحیه تعمیر و برای استفاده آماده گردیده در محل‌های اهالی نشین با مسافه 6 کیلومتر خط برق
11 کیلومتر خطهای آب نوشابه کشیده شدند و 21 کیلومتر کوچه و خیابان‌ها، چراغان و 500 گکتار زمین آبیاری گردیده است. برای آبادانی و گذارکنی محلات زیاده از 30,000 بیخ شینانده 140 گکتار باغ‌های نو از جمله 16 گکتار باغ اینتنسیوی بنیاد گردیدند. علاوه به کارهای ذکر شده همچنین 116 خانه اقامتی و 10 انشاءات و بناها از جمله مؤسسه‌های تعلیمی، مرکزهای سلامتی، مکتب موسیقی، 13 کیلومتر راههای ماشینگرد و 8 پل، بنای شعبه کارهای داخلی، ورزشگاه مرکزی و انشاءات دیگر از تعمیر اساسی برآورده شدند. ما در جماعت دیهاتی لاهوتی مکتب حاضر زمان و استفاده دادیم برای 900 نفر. مکتب کهنه تعمیر شده در نزد همین مکتب است. امکانیت بنیاد و سطح درجه اعلی است. امسال از تمام ختم کنندگان همین مکتب 80%شان الکی به دانشگاه و دانشکده‌های عالی مملکت داخل شدند. کوتای نویا چند است؟ 21 نفر. 15 تا دیگه علاوه. 15 تا. از 1 سپتامبر 15 نفر طبق نقشه تصدیق گردیده از حساب جلب سرمایه مستقیم داخلی و صاحبکاران وطنی مبلغ‌زاری 88 میلیون سومانی پیشبینی گردیده تا امروز با مبلغ عمومی زیاده از 53 میلیون سومانی کارهای ساختمان و آبادانی به انجام رسانیده شد. حکومت مملکت در دایره تطبیق استراتژی و برنامه‌های دولتی و توسط اندیشیدن تدبیرهای پیوسته برای رسیدن به هدفهای ملی تمام ذخیره و امکانیت‌ها را سفربر نموده در دوره صاحب استقلالی برای رشد ناحیه خاورین از حساب سرچشمه‌های بودجتی بیش از 400 میلیون سومانی روانه کرده است. با مقصد تامین نمودن رشد با مرام ناحیه در 3 سال اخیر 122 میلیون سومانی روانه گردیده. تنها برای سال جاری بیش از 43 میلیون سومانی به نقشه گرفته شده است. حالا در ناحیه 9 لایحه دولتی سرمایه‌گذاری در ساحه معارف و نقلات و کشاورزی عملی شده ایستاده است که مبلغ عمومی در دایره آنها تا امروز از خود شده قریب 230 میلیون سومانی را تشکیل می‌دهد. سال 2018 برای دستگیری صاحبکاری خرد و میانه از جانب بانک‌ها و تشکیلات‌های قرضی 5 میلیون سومانی قرض داده شده است که نظر به سال 2017 1.3 میلیون سومانی زیاد می باشد. اما این نشان دهنده در مقایسه با 3-4 سال قبلی کاهش یافته است که چنین حالت بیش از همه نتیجه فعالیت نامنظم تشکیلات‌های قرضی بوده. ضرور است که کمبودی مذکور هرچی زودتر برطرف کرده شود. طبق معلومات آماری سال 2018 در کارخانه‌های صنعتی ناحیه با مبلغ 290 میلیون سومانی محصولات استحصال کرده شده است که نسبت به سال 2017 12 میلیون سومانی زیاد می باشد. در 5 ماه سال جاری از 12 کارخانه صنعتی ناحیه تنها 6 کارخانه فعالیت کرده، در آنها با مبلغ همگی 47 میلیون سومانی محصولات استحصال شده است که در مقایسه با همین دوره سال 2018 34 میلیون سومانی یا 44% کم می باشد. چون این وضع نگران کننده بوده از رهبران ناحیه و مسئولان متخصصان کارخانه ها اندیشیدن تدبیرهای بی تأخیر را تقاضا می نماید. در جماعت دیهاتی سری خاصار ما در کارخانه خرد کار کردیم، گیاهای شفا بخش رو وای کردیم، 20 جای کاری حاضر شده، لیکن آینده وای میکنن از گیاهایی که از خودی همون دیهات از همون محل جمع آوری میشه. خوب است ناحیه خاورین میتواند از این بزرگتر کارخانه بنیاد کند، بست و بند میکند به صادرات. برای بهسازی این نشاندهنده‌های ساحه صنعت ناحیه به مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه و وزارت اداره مربوطه ضرور است که با در نظر داشت امکانات‌های موجوده به بنیاد کارخانه‌های کارکرد میوه از جمله استحصال شربت و نوشاکی‌های میوگی، محصولات شیری و استحصال مسائل ساختمان اعتبار جدی ظاهر نمایند. همزمان با این ضرور است که ذخیره‌های طبیعی ناحیه از جمله طلا و طور ثمرناک استخراج و کارکرد کرده شده، سهم این بخش برای با شغل تامین نمودن اهالی بلند برداشته شود. یکی از عامل‌های مهم رشد شهر و ناحیه تامین بودن انشاءات اجتماعی و اقتصادی با نیروی برق به حساب می‌رود.
گرچه در دوام یک سال در نهایت 9 ترانسفورماتور برقی زیاده از 150 سیم چوب و 15 کیلومتر ناقل‌های برقی نصب کرده شدند، لیکن از استفاده نیروی برق محروم بودن 5 دهه نهایت و به زیاده از 7 میلیون سومانی رسیدن مبلغ قرضی استفاده برق یکی از مشکلات جدی نهایت می باشد که باید هرچه زودتر حل و فصل کرده شود. سال 2018 حجم استحصال محصولات کشاورزی در نهایت 175 میلیون سومانی را تشکیل داده، در مقایسه با سال گذشته 10 میلیون سومانی زیاد گردیده است. در 5 ماه سال جاری حجم استحصال محصولات کشاورزی به بیش از 9 میلیون سومانی رسانیده شده است که نظر به همین دوره سال گذشته 320,000 سومانی زیاد می باشد. وابسته به مسئله رشد ساحه‌های کشاورزی من دائم تاکید می نمایم که از خودکنی زمین‌های نو و استفاده عاقلانه آنها، برقرارسازی باغ‌های کهنه، بنیاد باغ‌های نو، تأمینات با آب پالیزی و تطبیق تکنولوژی‌های معاصر عامل‌های اساسی افزایش دادن محصولات کشاورزی و با همین وسیله عملی نمودن یکی از هدف‌های ملی امان حفظ امنیت آذوقه‌واری به حساب می‌رود. هرچند که سال 2018 در نهایت 120 گکتار باغ‌های نو بنیاد گردیده، 15 گکتار باغ‌های کهنه برقرار و 3 نساس آبکشی به کار درآورده شدند، ولی با آب تامین نبودن 1600 گکتار زمین‌های کشاورزی، نبودن سردخانه‌ها، کارگاه‌های کارگرد محصولات کشاورزی، رعایت ناکفایی اگرتکنیکی پرورش زراعت و کارکردی باغ‌ها، کارناشایان گردیدن تکنیک و تجهیزات کشاورزی، نارسایی تخمی‌های خودصفت غله‌دانگی و کارتاشکا برای رشد ساحه مشکلات به میان آورده است. مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان و ناحیه خوالینگ وظیفه دارند که در همکاری با وزارت‌های کشاورزی، مالیه، رشد اقتصاد و سودا، کمیته‌های دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی، اداره زمین و گردیزی، اگنتی بهداشت زمین و آبیاری جهت رفع مشکلات جای داشته تدبیرهای ضروری اندیشید. علاوه بر این مقامات اجرایی حاکمیت دولتی ولایت و ناحیه را ضرور است که یکجا با وزارت کشاورزی و دیگر ساختار و مقامات دخلدار با مسئله استفاده ثمره‌ناک زمین اهمیت جدی ظاهر نموده جهت با اصول‌های معاصر برای ماندن پرورش درختان میوه‌دهنده، یعنی با استفاده از آبیاری قطرگی، بنیاد کردن باغ‌های اینتنسیوی و افزون نمودن صادرات میوه از لحاظ اکولوژی تازه، اینچنین زیاد کردن میدان زمین‌های کشت کارتاشکا و افزایش دادن سرشمار چاره‌های خرسات چاره‌جویی نماید. سال گذشته در ناحیه زیاده از 61 تن عسل استحصال کرده شده است، ولی این نشان دهنده نسبت به امکانات‌های ناحیه خیلی پست می‌باشد و ضرور است که برای زیاد کردن عائله زنبور عسل تدبیرهای علاوگی اندیشیده شد. چونکه این ساحه یکی از راه‌های افزایش دادن جای کاری، درآمد اهالی و صادرات محصولات می‌باشد. چونکه این ساحه یکی از راه‌های افزایش دادن جای کاری، درآمد اهالی و صادرات محصولات می‌باشد. حاضرین گرامی، در نهایت تا امروز با استفاده از امکانات‌های موجوده در سمت بهتر کردن وضع راه‌ها و خدمت‌رسانی نقلیاتی یک سلسله کارها عملی کرده شدند. اما تا امروز در این سمت کمبودی و نارسایی‌ها به مشاهده می‌رسند. از جمله تا حال کم بودن خط‌سیرهای بین دهه‌ها که از مرکز ناحیه در مسافه خیلی دور قرار دارند برای ساکنان مشکلات زیاد پیش آورده است. رهبران ساختارهای مقامات محلی وظیفه دارند که دایر به حل این مسئله با استفاده از امکانات‌های خودی چاره‌جویی نمایند. هرچند که برای تعمیر و تجدید راه‌های حدود ناحیه منتظم مبلغ‌های ضروری روانه کرده می‌شوند، ولی تا به حال 208 کیلومتر راه‌های داخلی تعمیر طلب می‌باشد. باید گفت که آخر سال 2017 راه واسع خوانی را با مسافه 88 کیلومتر با مبلغ عمومی قریب 320 میلیون سومانی تجدید و ازسازی کرده و استفاده سپارده بودیم که 48 کیلومتر آن و 180 میلیون سومانی از خراجات عمومی به حدود ناحیه خوالینگ راست می‌آید. امروز راه دنگره کانگور با جوان خوالینگ با مسافه 45 کیلومتر با 3 پلی ماشینگر طبق معیارهای معاصر پرراه از نوسازی و افتتاح گردید. این قطعه راه امکانیت می‌دهد که سفر مردم به شهر دوشنبه 1 ساعت
کوتاه گردیده انتقال مال و محصولات با خراجات کمتر انجام داده شد. قابل ذکر است که طی 2 سال آخر در نتیجه بهتر گردیدن وضع راهها در حدود ناحیه صدمه‌های نقلیاتی عموماً به قید گرفته نشدند. حالانکه سالهای پیش هر سال 10-15 صدمه نقلیاتی با عاقبت‌های وزین و حتی مرگ آدمان رخ می‌داد. همدیاران عزیز، ناحیه خاولینگ با تاریخ و فرهنگ غنی خود معلوم و مشهور می‌باشد. زیرا در حدود آن شماره زیادی یادگاری‌های تاریخی و فرهنگی از قبیل مزار سلطان اویس قرنی، باغ آثارخانه واسع، شهر مونک قدیم، باشگاه‌های آدمان عصر سنگ، معبد بودایی چپال موجودند که برای سیاحان داخلی و خارجی جالب می‌باشد. از این لحاظ تاکید می‌نمایم که آبادگاه داشتن موضع‌های طبیعی و تاریخی و هرچی بیشتر جلب کردن سیاحان داخلی و خارجی از جمله وظیفه‌های مهمترین راهبران و مسئولان ناحیه و کمیته رشد سیاحی به حساب می‌رود. علاوه بر یادگاری‌های نادر تاریخی و طبیعت زیبای این دیار، مهیا ساختن انفراستراکچور ضروری برای رشد سیاحی، بخصوص سیاحی طبابتی و اکولوژی و جلب سیاحان داخلی و خارجی یکی از واسطه‌های اساسی با جای کار تامین نمودن اهالی و بهتر گردانیدن سطح زندگی ساکنان ناحیه میباشد. تاکید می‌سازم که این روند باید مخصوصاً در دایره چارابینی‌های سال‌های رشد دیهات، سیاحی و هنرهای مردمی وسعت داده شد. با در نظر داشت اهمیت بزرگ مکتب و معارف برای آینده ملت و دولت، حکومت مملکت مبلغ‌زاری ساله را سال به سال زیاد می‌کند. اگر مبلغ‌زاری به سوی معارف ناحیه خاولینگ در سال 2010 6,400 میلیون سومانی را تشکیل داده باشد، این نشان دهنده از سال جاری به 19 میلیون سومانی رسیده است، یعنی قریب 3 برابر افزایش یافته است. در زمان صاحب استقلالی در ناحیه از حساب همه سرچشمه‌های مبلغ‌زاری 39 بینای نو و بیناهای علاوه‌ای در نزد مؤسسه‌های تعلیمی برای 4300 جای نشست با مبلغ عمومی 44 میلیون سومانی ساخته به استفاده داده شدند. از جمله سالهای 2017 و 18 و 6 ماه سال 2019 6 بینای نو برای 2300 جای نشست ساخته مورد برآورداری قرار گرفته است و حالا بنیاد 5 مؤسسه تعلیمی معاصر ادامه دارد. همزمان با این ساختمان از نوسازی 5 مؤسسه تعلیمی در حالت صدمه‌ای قرار داشته، 15 مؤسسه تعلیمی در دهه‌های نوبنیاد، بینای شعبه معارف، مرکز تحصیلات علاوه‌ای و مرکز دریافت و رشد استعدادها به نقشه گرفته شده است. حالا از نوسازی 2 مؤسسه تعلیمی صدمه‌ای، مؤسسه تحصیلات عمومی اساسی رقم 27 برای 360 جای نشست و مؤسسه تحصیلات میانه عمومی رقم 9 برای 480 نفر خواننده ادامه دارد. امروزها با مقصد دستگیری ساحه معارف از جانب صاحبکاران باننگ ناموس وطنی نیز اقدامات وطن دوستانه عملی شده ایستادند. شخصان همت بلند نهایت در همکاری با مقامات اجرایی حاکمیت دولتی از سال 2018 تا امروز در نزد مؤسسه‌های تحصیلات میانه عمومی بیناهای تعلیمی زمانوی برای 1270 نفر خواننده، اینچنین سیمخانه‌های علاوه‌ای ساخته به استفاده دادند. با وجود این در ساحه معارف ناحیه یک قطار کمبودی و مشکلات نیز به نظر می‌رسد که بنیاد مؤسسه‌های تا مکتبی و وابسته به تبدیل مقام مؤسسه‌های تحصیلات عمومی اساسی و مؤسسه‌های تحصیلات عمومی به میان آمدن احتیاجات به 93 نفر آموزگاران اختصاصمند زبان‌های روسی و انگلیسی و فن‌های دقیق و گومانیتری از جمله آنها میباشد. چون این حالت در مؤسسه‌های تندرستی ناحیه نیز به نظر میرسد. با سبب نارسایی 22 نفر متخصصان اختصاصمند ساحه در سمت خدمت‌رسانی طبی با اهالی ناحیه مشاهده کرده میشوند. از این رو وزارت معارف و علم، تندرستی و حفظ اجتماعی اهالی و مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه را ضرور است که جهت با آموزگاران و طبیبان اختصاصمند تامین نمودن مؤسسه‌های تعلیمی و تندرستی ناحیه تدبیرهای سری وقتی اندیش. حالا میخواهم اندیشه‌های خود را درباره بعضی مشکلات حل طلب ناحیه بیان نمایم که حل آنها از همکاری مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه با ساختار و مقامات دخلدار دولتی وابسته میباشد. شرایط کوهستان ناحیه خاولینگ برای باغ پروری
خصوصا باغ‌های اینتنسیوی پرورش نیال‌های سیب و گیلاس و نوک و آلو و رشد زنبور عسل پروری کارتوشکا پروری و چاره‌داری خیلی مساعد است. بنابراین ضرور است که از خودکنی زمین‌های نو وسعت داده شود. در دوره گذشته فقط در یک مجموعه اگروصنعتی و چاره‌داری ناحیه خاولین 35,000 چاره‌های کلان شاخدار پرورش کرده میشد. ولی وضع امروزه پرورش چارها عموما قناعتبخش نیست. حالا که ناحیه خاولین برای رشد چاره‌داری ذخیره‌های فراوان خوراک چارها و چراگاه‌های تابستانی خیلی زیاد دارد. اینچنین ذخیره‌های زیادی گیاه‌های شفابخش ناحیه امکانیت می‌دهد که فعالیت داروسازی و زنبوری عسل پروری ترقی داده شود. باید گفت که در گذشته زیاده از 2000 گکتار زمین ناحیه توسط 3 پایگاه و زیاده از 40 نساس آبکشی آبیاری کرده میشد که حالا آنها از فعالیت مانده‌اند. از این لحاظ اگنتی بهداشت زمین و آبیاری را ضرور است که باید به برقرار کردن اینفراستراکچور ذکر شده چاره‌های مشخص اندیش. در حدود نهایت ده‌ها یادگاری و مکان و موضع‌های قدیمی تاریخی و فرهنگی موجودند که باید برای جلب سیاحان داخلی و خارجی هرچی بیشتر استفاده کرده شود. علاوه بر این ادامه دادن از نو بقایگیری و از نو به حسابگیری زمین‌های ناحیه از جمله مسائل مهم میباشد که باید تحت نظارت مقامات داخلدار قرار داشته باشد. با سبب زیاد گردیدن آفت‌های طبیعی به کارهای ساحل مستحکم کنی دقت جدی دادن تامین نمودن دیه‌ها با آب تازه نوشاکی و برقرارسازی شبکه کاریز مرکز ناحیه نیز از جمله مسائل الطلب میباشد. دیگر اینکه در سمت برطرف نمودن سبب و عامل‌های فوت کودکان، تعمیر و برقرارسازی بیمارخانه‌ها و پورا گردانیدن جایهای خالی طبیبان بلند اختصاص باید چاره‌های بی‌تأخیر اندیشیده شوند. طبق تحلیلات ساکنان بعضی دیه‌ها از تماشای برنامه‌های تلویزیون مرکزی محروم می‌باشند که هرچه زودتر برطرف نمودن این مشکلی وظیفه کمیته تلویزیون و رادیو میباشد. همچنین ضرور است که با مقصد تشویق و ترغیب عنعنه‌های ملی و خدمت‌رسانی به مهمانان و سیاحان چایخانه ملی چیلچنار برقرار کرده شود. زیبا کنیتون های زمان چیلچنار چایخانه وای شدگی بود و اثرهای گذشته بود. حاضر استوهای زبردست ما به نهایت زیاد وای میکنند. برش اگر جا باشد نو ساختن در کار بعدین شما دیدن در کار که چی میکنید. تاکید میسازم که با وجود کارهای تا به حال در ساحه معارف عملی گردیده زیاده از 20 مؤسسه تعلیمی در حالت صدمه‌ای قرار دارد که مقامات اجرایی حاکمیت دولتی ولایت و ناحیه باید دایر به حل این مسئله نیز تدبیرهای ضروری اندیشند. همدیاران عزیز، با استفاده از شرکت راهبران و فعالان و نمایندگان اهل جامعه ناحیه میخوام یک مسئله بسیار مهم دیگر را به مردم شریف تاجیکستان خاطر نشان نمایم. بعد چند روز مردم مسلمان ما یکی از سنت‌های مبارک دین مبین اسلام عید قربان را تجلیل می‌کنند. حکمت اصلی عید قربان از آن عبارت است که مسلمانان در ضمیر خود با عبادت و نیایش و انجام دادن کارهای خیر و ثواب به خدای تعالی نزدیکی می‌جویند و به رضایت او امید می‌بندند. رسالت تربیوی و اخلاقی این عید در اظهار فروتنی و خاکساری، صمیمیت و صداقت، راستقولی و ارادتمندی در باور و اعتقاد و رفتار و گفتار ifade می‌یابد. در طول عصرهای زیاد تلقین ارزش‌های انسان پروری از قبیل خیر و احسان، دستگیری یتیمان و معیوبان، بیماران و رنجوران، پاس خاطری گذشتگان، عیادت پیوندان و خویش و تباران و اظهار همدردی با عزاداران از جمله بهترین فضیلت‌های عید سعید قربان به شمار می‌روند. در این روز ادا کردن نماز عید، انجام دادن مناسک حج و قربانی کردن از جمله فریضه‌های اسلامی میباشند. ولی هموطنان ما باید دانند که قربانی کردن و به جا آوردن مناسک حج تنها به آنها فرض است که امکانیت وسیع مادی دارند، یعنی زندگیشان
از هر جهت تأمین و به مشکلات می باشد. آنهایی نیز که به حج می روند باید صاحب منزلی اقامتی آباد با شرایط ضروری زیست برای خود و اعضای خاندان باشند و در دوره سفر حج آنها اهل عیالش از لحاظ تأمینات اذیت نکشند. چنین شخصان همچنین باید مسئله روزگار و شرایط زندگی خویش و تبار کمبیزاتی خود را به اعتبار گیرند. قربانی کردن نیست به چنین شخصان جایز بوده انجام دادن این عمل به کسانی که شرایط درست زندگی ندارند شرط نیست. برعکس آنهایی که دارای امکانات وسیع مادی و مالی می باشند باید یک قسم گوشت قربانی کرده خود و دیگر صدقه و خیرات خود را به یتیمان و معیوبان، شخصان نیازمند و عائله های کم بضاعت دهند. همچون هنگام برگزاری عید و آراستن دسترخوان عیدانه ما باید احکام شریعت را در خصوص زیان اسرافکاری رعایت کنیم و فرموده قرآن کریم را که اسرافکاران را برادران شیطان شماریده است از یاد نبراریم. فراموش نباید کرد که تاریخ پیدایش و نام عید قربان معنای دسترخوان پردبدبه آراستن و به توی ضیافتخوری تبدیل دادن این عید صرف دینی را ندارد. حاضرین گرامی، در پیشرفت بخش‌های گوناگون حیات کشورمان خدمت صدها نفر فرزندان معروف ناحیه خیلی بزرگ است که امروز تجربه و کارنامه آنها از جانب افراد وطن دوست با ننگ ناموس در ساحه‌های مختلف حیات ناحیه ادامه داشته، شاگردان و دستپرواران آنها برای پیشرفت وطن محبوبمان صادقانه خدمت کرده ایستادند. وظیفه راهبران و فعالان ناحیه، رئیسان جماعت و محله ها، اهل ضیا و شخصان آبرومند و تجربه دار از آن عبارت است که من بعد نیز مردم و خصوصا جوانان را به تحکیم صلح و ثبات، رعایت قانون و ترتیبات، کارهای سازندگی و آبادکاری و صرفه و سرشتکاری هدایت نموده اجرای عملهای نیک انسانی از جمله دستگیری یتیمان و معیوبان و عائله های کم بضاعت را در میان اهالی توسعه بخشند. باور دارم که مردم همت بلند و با ننگ ناموس ناحیه خاورین در آینده نیز با زحمت سازنده برای باز هم آباد و زیبا گردانیدن زادگاه خویش و وطن محبوبمان سهمی وطن دوستانه خود را میگذارند. در آخر جشن 28مین سالگرد استقلالیت دولتی تاجیکستان محبوب ما را که بعد چند روز فرا میرسد و همه ساکنان شرفمند و مهمان نواز این دیار زیبا منظر کشورمان تبریک گفته به هر یک خاندان مردم ناحیه روزگار آباد و آسوده و فیض و برکت آرزو می نمایم. دائما سلامت و سربلند باشند هموطنان عزیز. امروز همچنین در دایره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون در ناحیه خوبالینگ چند انشاءات تعییناتی گوناگون مورد بهره برداری قرار داده شد. همکاران ما در این خصوص گزارش آماده نمودند. در دایره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون به ناحیه خوالینگ ولایت ختلون با اشتراک معاون سروزیر جمهوری تاجیکستان عظیم ابراهیم در مرکز ناحیه یک قطار انشاءات تعییناتشان گوناگون مورد استفاده قرار داده شد. در اینجا معاون سروزیر مملکت نخست مرکز سودای سفریان را که از 4 آشیانه عبارت میباشد افتتاح نمودند. طور اطلاع داده شد این مرکز خدمت رسانی از جانب صاحبکار محلی محمد علی سفرов در دوام یک سال با طرز زیبا ساخته شده است. در این مرکز خدمت رسانی صاحبکار مغازه فروش محصولات خوراکواری و کاشانه حسن را تشکیل نموده به این وسیله 9 نفر ساکن ناحیه خوالینگ را با جای کاری دائمی و معاش خوب تامین نموده است. در این روز همچنین با اشتراک معاون سروزیر جمهوری تاجیکستان عظیم ابراهیم در ناحیه خوالینگ مرکز خدمت رسانی خوشتر و زمانوی مورد بهره برداری قرار گرفت. بنای بلند آشیانه که از 5 قبت عبارت است از جانب صاحبکار محلی شریف خوجا و هابوف ساخته شده. در آشیانه یکمی آن مغازه فروش محصولات
ниёзи мардум ва ошхонаи миллӣ ҷойгир карда шудааст. Дар ошинаҳои болои ин бино бошад як меҳмонхонаи зебо ва ҷавобгӯ ба талаботи замон ҷойгир мебошад. боиси ифтихору сарфарозӣ аст ки ба истиқболи ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Ховалинг чандин иншоот сохта ба истифода дода шуд. мо як оилаи соҳибкори ноҳия низ ба пуштибонӣ аз сиёсати пешгирифтаи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷонибдорӣ намуда бо назардошти эҳтиёҷоти сокинон як маркази савдо, як ошхонаи миллӣ, як меҳмонхонаеро дар маркази ноҳия сохта ба истифода қарор додем. дар оянда низ мақсад дорем ки чунин иқдомҳоро идома дода дар ободу зебо кардани як гӯшаи ватани азизамон Тоҷикистон саҳми арзандаи худро гузорем. дар охир миннатдории худро ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон барои дастгирии ҳамаҷонибааш ба соҳибкорон мерасонам. лозим ба таъкид аст ки давоми солҳои соҳибистиқлолӣ ба рушди устувори бахши соҳибкорӣ дар мамлакат таваҷҷӯҳи хоса зоҳир карда шуда, аз ҷониби давлату ҳукумати кишвар даҳҳо барномаҳои мушаххаси давлатӣ дар самти дастгирӣ ва ҳифзи ҳуқуқу манфиатҳои соҳибкорон амалӣ карда шудаанд. дар ҷавоб ба ғамхориҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аз ҷониби соҳибкорони ноҳияи Ховалинг низ дар ноҳия иншооти гуногуни маишиву хизматрасонӣ сохта ба истифода дода шудааст ки ин ба беҳтар шудани сатҳу сифати зиндагии аҳолӣ мусоидат мекунад. ҳамчунин дар доираи сафари кори асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ноҳияи Ховалинги вилояти Хатлон роҳи автомобилгард аз маркази ноҳия то мақбараи Султон Увайси Қаранӣ бо иштироки муовини сарвазири мамлакат Азим Иброҳим пас аз навсозии мавриди истифода қарор дода шуд. ин роҳ 14 километрро дар бар гирифта паҳноҳии он 5 метр мебошад. ин иқдоми созанда бо пуштибонӣ аз сиёсати созандаи сарвари давлат аз ҷониби соҳибкори маҳаллӣ Алихон Мамедов бо харҷи 2 миллион сомонӣ дар муддати кӯтоҳ амалӣ гардида роҳ пурра таъмир ва асфалтпӯш карда шудааст. таъмиру навсозии ин роҳ дар самти рафтуомади сокинон ва сайёҳони дохилию хориҷӣ ба ин мавзеи таърихиву фарҳангӣ ки шӯҳрати зиёд дорад мусоидати фаъол мекунад. ҳамчунин дар идомаи тадбирҳои ободонию созандагӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон роҳи мошингарди деҳаи Лоҳутӣ ба масофаи 2 километр бо сами соҳибкорони маҳаллӣ пурра таҷдиду навсозӣ карда шуд. дар ду шафати роҳ гулҳои мавсимӣ, дарахтони ороишӣ ва ҳамешасабз шинонида шудааст ки ба ободӣ ин деҳа зебогии дигар зам намудааст. тавре сокинон таъкид медоранд эълони солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ ба рушди инфрасохтори деҳот такони тоза бахшида бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва иқдоми сокинону соҳибкорони ватанӣ ҳатто дар дурдасттарин деҳаҳои мамлакат шароити хуби кору зиндагӣ фароҳам оварда мешавад. роҳи деҳаи Лоҳутӣ дар доираи таъмиру навсозӣ чароғон карда шуда аломатҳои роҳ низ дар нуқтаҳои зарурӣ насб гардидааст. ёдовар шудан ба маврид аст ки имрӯзҳо бахшида ба 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Ховалинг дар баробари бунёди иншооти дорои таъиноти гуногун ҳамзамон таъмиру навсозӣ ва мунфаршкунии роҳҳои маҳаллӣ, минтақавӣ ва байналмилалӣ бо сами соҳибкорони маҳаллӣ идома дорад. иқдоми пешгирифтаи соҳибкорони ватандӯст ва шахсони хайрхоҳ намунаи ибрат буда имкон фароҳам овард ки мушкилоти чандинсолаи сокинон дар ин самт ҳал гардад ва онҳо дар ҳама фасли сол бемушкилӣ рафту омад намоянд. ҳамчунин дар дораи иқдомҳои созанда аз ҷониби соҳибкори маҳаллӣ Абдулло Ҳасанов мавзеи таърихии сангсудаи деҳаи ҷарии деҳоти ҷонбахши ноҳияи Ховалинг навсозӣ гардида ҳудуди ин мавзе бо дарозии қариб 500 метр ба як санъати баланди меъморӣ деворбандӣ гардида барои сайёҳон айвон ва дигар шароити зарурӣ сохта шудааст. тадбири мазкур дар доираи солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ амалӣ гардида дар самти ҷалби таваҷҷӯҳи сайёҳон ба ин мавзеи таърихии ноҳияи Ховалинг дар баробари дигар минтақаҳои зебои сайёҳӣ мусоидати фаъол мекунад. иқдоми соҳибкори маҳаллӣ дар ҳамдастӣ бо сокинони ватандӯсти ин мавзе амалӣ гардида тадбири мазкур ҳамзамон дар бозҳам беҳтар гардидани сифати хизматрасонии сайёҳӣ ба гардишгарони хориҷӣ заминаи нав фароҳам хоҳад овард. таваҷҷӯҳ ва ҷалби ҷавонону наврасон ба обу тоби бадан ва солимгардонӣ бештар мегардад. дар ҳамин замина бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҳамасола толору майдончаҳои варзишӣ сохта ба истифода дода мешаванд ки дар онҳо ҷавонон метавонанд ба машқу тамрин машғул гарданд. инак дар доираи сафари кории асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ноҳияи Ховалинг боз як толори варзишӣ аз ҷониби оилаи Обедовҳо бо тамоми лавозимоти
таҷҳизоти зарурӣ сохта ба истифода дода шуд. дар ин толори навбунёд 50 нафар ҷавонон дар 3 баст ба машқу тамрин машғул ҳастанд. боз як иқдоми накуд дар масири кашфи истеъдодҳо ва муаррифии санъату ҳунари волои миллӣ. ҳадаф аз бунёди мактаби санъати бачагонаи ноҳияи Ховалинг, дарёфти истеъдодҳои олами ҳунар аз овони хурдсолӣ ва тарбияву ба камол расонидани ҳунармандон дар муҳити фарҳангӣ, ҳифзи арзишҳои миллӣ ва такмили ҳунари асил мебошад. ин муассиса дар доираи таваҷҷӯҳи рӯзафзуни пешвои миллат нисбати соҳаи фарҳанг бунёд гардидааст. дар мактаби санъати бачагонаи ноҳияи Ховалинг акнун наврасону ҷавонон метавонанд аз навозиши асбобҳои мусиқӣ ва санъати овозхонӣ огоҳӣ пайдо намоянд. ҳамчунин дар доираи сафари кории асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ноҳияи Ховалинг корхонаи обҳои ташнашикани ҷамъияти дорои масъулияташ маҳдуди оби Ховалинг мавриди баҳрабардорӣ қарор дода шуд. имрӯз дар доираи сафари кории президенти мамлакат асосгузори сулҳу ваҳдат пешвои миллат муҳтарам ҷаноби Эмомалӣ Раҳмон дар ноҳияи мо ҷамъияти дорои масъулияташ маҳдуди оби Ховалинг кушода ва ба истифода дода шуд ва мо соҳибкорон аз пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон миннатдории худро мерасонем, чунки мо соҳибкорон бисёр дар ин самт дастгирӣ зиёд карданд ва маҳсулоти истеҳсол гардидаи мо дар як шабона рӯз то 5000 қутиро дар бар мегирад, ки ин мо бозори ноҳия ва бозори минтақаи Хатлонро таъмин карда метавонем. корхонаи мазкур аз ҷониби соҳибкорони ватанӣ сохта шуда, бо таъсиси он 20 нафар аз сокинони ноҳия бо кори доимӣ ва маоши хуб таъмин гардиданд. истеҳсоли обҳои ташнашикан бо истифода аз технологияи муосир ба роҳ монда шудааст. иқтидори истеҳсолии ҷамъияти дорои масъулияташ маҳдуди оби Ховалинг 5000 литр обҳои гуногуни ташнашиканро ташкил медиҳад. ин корхона дар доираи иқдомҳои созанда ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон бунёд карда шуда, дар ноҳия нахустин ба ҳисоб меравад. бо фаъол гардидани ин корхонаи навбунёд дар баробари таъмини аҳолии ноҳия бо обҳои ташнашикан, маҳсулоти истеҳсолнамудаи ин корхонаи ватанӣ ба дигар бозорҳои шаҳру ноҳияҳои ҷумҳурӣ низ дастрас карда мешавад. дар доираи сафари кории асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ноҳияи Балҷувон бо иштироки муовини сарвазири мамлакат Азим Иброҳим дар як мавзеи хушманзараи деҳоти Сари Хосор, меҳмонхонаи муосири Сари Хосор мавриди баҳрабардорӣ қарор дода шуд. сохтмони ин меҳмонхонаи замонавӣ соли 2017 аз ҷониби як гурӯҳ соҳибкорони ватандӯст тариқи саҳмгузории муштарак оғоз гардида, дар давоми 2 сол бо шароиту имконоти хизматрасонии сатҳи 4-ситорадор анҷом дода шудааст. дар меҳмонхонаи нав то 25 нафар бо ҷои кори доимӣ таъмин гардида, он дар доираи иҷрои дастуру супоришҳои сарвари давлат тадбирҳои бузурги ободониву бунёдкорӣ ба истиқболи ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ва солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ бунёд карда шудааст. бинандаҳои азизу гиромӣ, дар ҳамин ҷо барномаи иттилоотии ахбор хотима меёбад. ба шумо зиндагии ободу осоиштаро таманно дорем. саломат бошед.